أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب في الأمر بالمعروف والنهي عن المنكر. بۇ بىر بابتۇر. بۇيرۇق قىلىش ھەققىدە مەرۇپ ئىشقا، مەرۇپ ئىشقا بۇيرۇق قىلىش ۋە مۇنكەر ئىشتىن توسۇش ھەققىدىكى بىر بابتۇر بۇ، دەيدۇ ئەمدى. ئەمدى بىز رىيازۇس سالىھىن دېگەن مۇشۇ كىتابنى ئوقۇۋاتىمىز يەنە. ئەمدى ئوقۇپ، ھازىر مۇشۇ بابقا كەلدۇق. بۇ باب ناھايىتى مۇھىم بولغان بىر بابنىڭكى قاتارىدىن. ئەمدى بۇ بابنىڭكى ئۆزىدە، يەنى ئەل-ئەمر، بۇيرۇش. ئەمەرە يەئمۇرۇ ئەل-ئەمر، يەنى ئەمرەن، ئامىرۇن مەئمۇرۇن دەيدۇ، يەنى بۇيرۇدى، بۇيرۇدى، ما ئىشنى قىل دەپ بۇيرۇدى دېگەن گەپ. ئانداق بولغاندىن كېيىن ئەل-ئەمر دېگەن بۇ ئەينى ۋاقىتنىڭ ئۆزىدە بىر مەسدەر بولۇپ، ئۇنىڭدىن كېيىن بۇ يەنە بىر ئىسىم. يەنى بىر ئادەم يەنە بىر ئادەمگە ما ئىشنى قىل دەپ قىلغان بۇيرۇقنىڭكى ئۆزىنى ئەل-ئەمر دەيدۇ. بۇ بۇيرۇق دېگەن گەپ. بۇنىڭكى جەمئىسى ئاۋامىر كېلىدۇ. ئەمدى يەنە بىر مەنىسى ئەل-ئەمرنىڭكى، يەنى ئىش دېگەن مەنىگە كېلىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى جەمئىسى ئەل-ئۇمۇر، يەنى ئىشلار دەپ كېلىدىغان گەپ. بۇ يەردە ئەمدى بۇيرۇش، مەرۇپ دېگەن نېمە؟ مەرۇپ دېگەن ئىسىم مەپئۇل، يەنى ھەممىمىز بىلىمىز. مەرۇپ دېگەن ئەرىپە يەئرىپۇ مەرىپەتەن ئۇرفەن. ئارىپۇن مەرۇپۇن دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن مەرۇپۇن ئىسىم مەپئۇل. ئەمدى ئەرىپە دېگەن تونۇدى دېگەن گەپ، تونۇيدۇ، تونۇماق. تونۇغۇچى ۋە تونۇلغۇچى. تونۇلغۇچى دېگەن نېمە؟ يەنى ئۇ ئادەمنىڭكى ئۆزى، نەرسىنىڭكى ئۆزىنى، باشقا بىر نەرسە تونۇغان بولسا، ئۇ نېمە بولىدۇ؟ ئۇ ئادەمگە نىسبەتەن مەرۇپ بولغان بولىدۇ، تونۇلغان كىشى دېگەن گەپ. ئانداق بولغاندىن كېيىن بۇ يەردە بۇيرۇق. ئەمدى بۇيرۇش دېگەن گەپ. يەنى بۇيرۇقلار يا كىشىلەرنى بۇيرۇش ياكى مەسدەر. ئانداق بولغاندىن كېيىن كىشىلەرنىڭكى، مۇئمىن مۇسۇلمانلارنىڭكى ئۆزىنى، ھەر بىر مۇئمىن مۇسۇلمان، مەيلى ئەر بولسۇن، ئايال بولسۇن، ئۇ مەرۇپ بولغان ئىشقا، يەنى ئىسلام دىنىمىزدا تونۇلغان بىر ئىشلار بار. ئۇ ئىشلار قاۋۇ؟ مانا پەرز، ۋاجىپ، سۈننەت، مۇستەھەب، مانا نېمە ئۇ؟ مانا مۇباھ دەيدۇ. مانا مۇشۇ ئىشلارنىڭكى ھەممىسىگە، مانا شۇ ئەھۋالغا قاراپ، شۇ يەردە ماقامغا قاراپ، شۇ ئەھۋاللارغا كۆز تۇتۇپ، ئۇ مەن مۇئمىن دېگەن، مۇسۇلمان دېگەن ئەر-ئايال بولسۇن، ئۇ ئادەمنىڭ ئۈستىگە ۋەزىپە، باشقا ئادەملەرنى نېمە قىلىش، شۇ ئىشلارغا مانا بۇيرۇش. مانا ۋاجىپ ئىشقا بۇيرۇغان ۋاقتىمىزدا ئۇ بۇيرۇقنىڭ ئۆزى ۋاجىپ بولىدۇ ئۇ ئادەمگە. مانا پەرز بولغان ۋاقتىنىڭ ئۆزىدە، پەرز بۇيرۇغان ۋاقتىدا، ناماز ئوقۇ دېگەن ۋاقتىمىزدا ئۇ بۇيرۇق ئۇ ئادەمگە نىسبەتەن پەرز بولىدۇ، ئۇنى قىلمىسىچۇ بولمايدۇ. سۈننەتكە لايىق ئىش بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە سۈننەتكە، ئىشقا لايىق بولغان ئىشنى بىر ئادەم بۇيرۇغان بولسا، بۇ بۇيرۇق ئۇ سۈننەت بولىدۇ. ئەمدى ئۇ ئىشنىڭكى ئۆزى مانا مۇباھ ياكى مۇستەھەب بىر ئىشكەن، ياخشى بولغان بىر ئىشكەن. بۇنى قارىغان ۋاقتى ئۆزىدە بۇ بۇيرۇق ئۇنىڭغا نىسبەتەن، ئۇ ئادەمگە نىسبەتەن نېمە بولىدۇ؟ مۇباھ بولغان بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن، مانا بۇ ھېلىقى ئەمر بىل مەرۇپنىڭكى ئىشى. مانا بۇ بۇيرۇلغان، شۇ بۇيرۇق ۋە ئۇ بۇيرۇغۇچى ئادەمگە نىسبەتەن، شارائىتقا نىسبەتەن پەرز، ۋاجىپ، سۈننەت، مانا مۇستەھەب شۇ بولىدىغان گەپ. مانا بۇ ئەسلى ئىسلام دىنىمىزدىكى ئەسلى غايە ۋە مەقسەتلىرىگە توغرىچۇ كېلىدۇ. چۈنكى ئاللا تائالا ئادەم، مۇھەممەد ئەلەيھىسسالام پەيغەمبەر قىلىپ ئەۋەتىشتە پۈتۈن ئىنسانىيەتنىڭكى ئۆزىنى مانا ھارام نەرسە، زىيانلىق نەرسە، ئۇ ئىنسانلارغا زىيان قىلغان نەرسىنى توسۇش ئارقىلىق ئىنسانلارنى مانا ياخشى، ئۆزىنىڭكى ئىنسانلارغا، يەنى ياخشى بولغان ئۆزىگە، مانا ئائىلىسىگە، بەدىنىگە، روھىيىتىغا، مانا ئائىلىسىگە، قوشنىسىغا، بالا-ۋاقىلىرىغا، مىللىتىگە ۋە خەلقىگە ۋە ئىنسانىيەتكە ۋە پۈتكۈل كائىناتقا. مانا پۈتكۈل كائىناتقا پايدىلىق بولغان نەرسە نېمە قىلىش، ئۇنىڭغا ئۆگىتىش ھەم يەتكۈزۈش. ئانداق بولغاندىن كېيىن بۇ مەرۇپ ئىش. ئۇ ئۇنداق بولغاندىن كېيىن بۇ مەرۇپ ئىشقا بۇيرۇشنىڭكى ئۆزى ئەينى ۋاقىتنىڭكى ئۆزىدە پەيغەمبەرلەرنىڭكى، ئاللا تائالانىڭكى ئىنسانىيەتكە ئەۋەتكەن پەيغەمبەرلەرنىڭ نېمىسى ئۇ بىر سۈپىتى ۋە بىر نېمىسى ئۇ بىر ئالاھىدىلىكى. يەنى پەيغەمبەرلەرگە ئەۋەتكەن بىر بۇيرۇقنىڭكى ئايرىلىقى بولىدۇ ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن، مانا بۇ ئىشنى قىلىشنىڭكى ئۆزىمۇ، مانا ھەر بىر مۇئمىن مۇسۇلماننىڭكى گەدىنىگە، بۇ پەقەت نېمىنىڭكى ئەھلى ئىلمى ياكى بولمايدۇ، مەخسۇس بىر ئىنسانلارنىڭكى گەدىنىگە پەرزچۇ ئەمەس. بۇنى قارىغان ۋاقىت ئۆزىدە ھەر بىر ئادەم ئۆزىنىڭكى شارائىتىغا قاراپ پەرز ياكى ۋاجىپ سۈننەت بولىدۇ. مانا ئۆزىنىڭكى شارائىتى قاۋۇ، ئۆزىنىڭكى شارائىتى، مەسىلەن، بىر ئۆينىڭكى باشلىقى بولغان بولسا، شۇ ئۆيدىكى ئادەملەرگە شۇنداق ئىشنى قىلىش، بۇيرۇش پەرز. ئۇنىڭدىكى شۇ سۈننەت بولغان بولسا سۈننەت بولىدۇ. يەنە قىلىدىغان ئىشنىڭكى ئۆزى ۋاجىپ بولسا ۋاجىپ بولىدۇ. ئەمدى ئۇنىڭغا قارىتا ئاندىكى بىر مەسئۇل بولغان بولسا ياكى بىر يەرنىڭ باشلىقى بولغان بولسا يا ئەمىر بولغان بولسا يا قوماندان بولغان بولسا، دۆلەت ياكى خەلىپە، دۆلەتنىڭ رەئىسى ياكى خەلىپە ياكى سۇلتان بولغان بولسا، مانا بۇلارغا نىسبەتەن ئۇ بۇيرۇقنىڭكى ئۆزىنى ئىجرا قىلىش، ئۇ شۇ ئادەمگە قاراپ نېمە قىلىپ تۇرىدۇ؟ ئۆزگىرىپچۇ تۇرىدۇ. ئەمدى يەنە بىر تەرىپى بار. نەھى. نەھا يەنھى، نەھيەن فەھۇۋە ناھىن، ۋە زاكە مەنھىيۇن دەپ كېلىدۇ. يەنى نەھى دېگەن نېمە قىلىش؟ توسۇش. مۇنكەرچۇ؟ مۇنكەر. ئەنكەرە يۇنكىرۇ ئىنكارەن فەھۇۋە مۇنكىر ۋە زاكە مۇنكەرۇن. ئەنكەرە نېمە قىلدى؟ ئىنكار قىلدى. يەنى ئۇنى تونۇمىدى دېگەن گەپ. مەرۇپنىڭكى زىتتى. ئانداق بولغاندىكىن، مۇنكەر دېگەن ئىسىم مەپئۇل تونۇلمىغان ئىش. يەنى ئىسلام دىنىمىزدا قۇرئان، ھەدىستە تونۇلمىغان بىر ئىش، تونۇلمىغان ئىش قاۋۇ. تونۇلمىغان ئىشنىڭكى ئۆزى مەكرۇھ ۋە ھارام. مانا مۇشۇ ئىشنىڭكى ھەممىسى ئىسلام دىنىمىز نېمە قىلمايدۇ، ئۇنى ئىش دەپ تونۇلمايدۇ. ئانداق بولغاندىكىن بۇ ئىشنىڭكى ھەممىسى نېمىنىڭ ئىچىگە كىرىدۇ؟ مۇنكەر ئىشنىڭ ئىچىگە كىرىدۇ. ئانداق بولغاندىكىن شۇ مۇنكەر ئىشنىڭكى ئۆزىنى مانا ھەر قانداق بىر مۇئمىن مۇسۇلماننىڭكى گەدىنىگە، ئەر بولسۇن، ئايال بولسۇن، مانا مۇسۇلمانلا دېگەن بولسا، مانا بۇ جەمئىيەتتە ياكى ئائىلىسىدە يا باشقا يەردە ئاشۇنداق ئىش بولغان بولسا، مۇنكەر ئىشنىڭكى ئۆزى ئىسلام دىنى تونۇمايدىغان، مەيلى مەكرۇھ بولسۇن، مەيلى ھارام بولسۇن، يا گۇناھ، يا خاتا دەپ بەكىتىلگەن ئىش بولغان بولسۇن، بىر يا جىنايەت دەپ بەكىتىلگەن ئىشكەن بولسا، ئۇنى نېمە قىلىش كېرەك؟ دەرھال توسۇش كېرەك. توسۇشنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ ھەر بىر مۇئمىن مۇسۇلمانغا نىسبەتەن مۇھىم. ئەمدى ئەمر بىل مەرۇپ، نەھى ئەن مۇنكەردىن ئىبارەت بولغان بۇ ئىشنىڭ ئۆزى پەرز ئەينمۇ ياكى پەرز كىپايىمۇ؟ بۇنى قارىتا ئۆلىمالىرىمىز بۇنى نېمە دەپ قارايدۇ ئەمدى؟ ئومۇمىي جامائەتكە نىسبەتەن پەرز كىپايە. يەنى پەرز كىپايىكى، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئىشنى قىلىدىغان يا دۆلەت بار، ئىسلامىي دۆلەت، ئۇنىڭكى مەسىلەن، مانا تەشۋىقات ئاپپاراتلىرى، مۇشۇنداق ھازىرقى دەۋرنىڭكىدەك دەيدۇ. مانا رادىيو، تېلېۋىزور، مۇشۇنداق ئىنتېرنېت ۋە ئۇنىڭدىن باشقا تەشۋىقات ئاپپاراتلىرى ھەممىسى باركەن. ئۇ چاغدا دۆلەتنىڭ ئۈستىگە بۇ قىلىش شۇ ۋاجىپ بولغان بولىدۇ. ئۇنىڭدىن باشقا كىشىلەرنىڭكى گەدىنىگە كەلسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇلار گۇناھكارچۇ بولمايدۇ. ئۇلار قىلسا ياخشى، قىلمىسا مەسئۇلچۇ ئەمەس. ئەمما ئىسلامىي دۆلەت يوق. ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە. ئۇ چاغدا قانداق بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەر بىر مانا ئەھلى ئىلمى ۋە ئۇنىڭدىن باشقا ياخشى كىشىلەر مانا تەبلىغ قىلىپ، مۇشۇنداق ئۆزگەرتەلەيدىغان ئادەمنىڭ گەدىنىگە قابىلىيىتى بار، بىلىدۇ، چۈشىنىدۇ. مانا مۇشۇ ئادەمنىڭ گەدىنىگە، ھەر بىر ئادەمنىڭ گەدىنىگە نېمە ئۇ؟ پەرز. ئەمدى ئۇ يەردە بىر قانچە ئالىم بار. ئالىم بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە مەلۇم بىر ئىنسانلار قىلغان بولسا، يەنە مەلۇم ئىنسانلار قىلمىسىمۇ چوپ بولىدۇ. شۇنداق بولسىمۇ، ھازىرقى بۇزۇلۇپ كەتكەن زاماننىڭكى ئۆزىدە ھەر بىر ئادەمنىڭكى، مەن ئوقۇغان تالىپ، مەن دېگەن نېمە، ئەھلى ئىلمى، مەن ئامما ئالىم، داموللام دەپ ئاشۇ ھېسابلىغان ھەر بىر ئادەمگە ئۆزىنىڭ كۈچى يەتكەنگە ئاساسەن، مانا ئاشۇ ناھايىتى خەقنى ھېلىقى بۆلگۈنچىلىك ۋە تەپرىقىچىلىككە ئاپارمىغان ئاساستا، مانا مۇھىم بولغان مەسىلىلەرنى دېيىش ئارقىلىق ئۇ ئادەمنىڭ گەدەنلىرى نېمە بولىدۇ؟ پەرچۇ بولىدۇ ئەمدى. مانا بۇ ئەمر بىل مەرۇپ، نەھى ئەن مۇنكەر ئىسلام دىنىمىزدىكى باشقا دىنلارغا قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدىكى بىر ئالاھىدىلىك پەرقىچۇ مانا بۇ. مانا باشقا دىنلارنىڭ ئۆزىدە، مەسىلەن، يا خىرىستىيانلارنىڭ ئۆزىدە پەقەت پوپلار قىلىدۇ. ما خەلقچۇ قىلمايدۇ. ما ئىسلام دىنىمىزدە بۇ ئالىملار قىلىدۇ، ما قىلمايدۇ دېگەن گەپ يوق. ھەر بىر ئادەمنىڭ گەدىنىگە ئاشۇنداق نەھىي ئىشنى كۆرگەن بولسا، مۇنكەر ئىشنى كۆرگەن بولسا، دەرھال توسىدۇ. بۇ كۆرۈش نېمە، ئۇ توسۇش، ئۇ ئادەم گەدىنىگە ۋاجىپ. ئەگەر ئۇ يەردە بىر دۆلەت باركەن ياكى بىر چوڭ بىر جەمئىيەتتە باركەن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى تاشلاپ قويماي، ئەگەر ئۇنى يەتكۈزۈش كېرەك، ئەگەر ئىمكان بولمىسا، ئۇنى دەرھال توسۇپ، ئاشۇ نېمە، قانداق ئامال بولسا، مەيلى قولى بىلەن، تۆۋەندىكى يەنە كۆزى ياكى سۆزى بىلەن ياكى قەلبى بىلەن مۇشۇنداق نېمە قىلىش كېرەك، ئۇنى توسۇش كېرەك. بىز ئەمدى مۇشۇ توغرۇلۇق قۇرئانى كەرىم ۋە ھەدىس رەسۇلۇللادا نېمە دېيىلىدۇ؟ مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە بۇ؟ باب دەيدۇ ئەمدى. دېدى ئاللا تائالا، ۋەلتەكۇن مىنكۇم ئۇممەتۇن يەدئۇنە ئىلەل خەير ۋە يەئمۇرۇنە بىل مەرۇف ۋە يەنھەۋنە ئەنىل مۇنكەر ۋە ئۇلائىكە ھۇمۇل مۇفلىھۇن. بولسۇن، سىلىنىڭكى ئىچىڭلاردىن بىر ئۇممەت بولسۇن. بىر تۈركۈم كىشىلەرچۇ، گۇرۇپپىچۇ بولسۇن. نېمە ئىش قىلىدۇ ئۇلار؟ مانا ئۇلار، مانا دەۋەت قىلىدۇ ئۇلار، چاقىرىدۇ ئۇلار ئىنسانىيەت كىشىلەرنى ياخشى ئىشقىچۇ چاقىرىدۇ. ياخشى ئىشنىڭكى ئەڭ ياخشى نېمە؟ ئىمان، ئەخلاق، مانا پەرز ئىبادەت ۋە ھاكازا. مانا ئىسلام دىنى بەركەتكەن بۇيرۇغان پۈتۈن ئەمەللەرنى نېمە قىلىدىغان؟ مانا مۇشۇ ياخشىلىق ئىشلار شۇ. مانا مۇشۇ ئىشنى قىلىدىغانلىققا نېمە قىلىدۇ؟ كىشىلەرنى شۇ دەۋەت قىلىپ چاقىرىدۇ. ۋە يەنە بۇيرۇيدۇ ئۇلار، مەرۇپ ئىشقا نېمە قىلىدۇ؟ بۇيرۇيدۇ. توسىدۇ ئۇلار مۇنكەر ئىشتىچۇ توسىدىغان. مانا مۇشۇنداق بىر كىشىلەرنىڭكى ئۆزى سىلىنىڭكى ئىچىڭلىدىچۇ بىر تۈركۈم ئىنسانلارچۇ بولۇشچۇ كېرەك دەيدۇ. ۋە ئۇلائىكە ھۇمۇل مۇفلىھۇن. مانا ئاشۇنداق بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە، يەنى ئاشۇ كىشىلەرنىڭكى ئۆزى ھەقىقىي مانا بەخت سائادەتكىچۇ ئېرىشكۈچىدۇر. يەنى نىجاتقىچۇ ئېرىشكۈچىدۇر. مانا نىجاتقا ئېرىشىپ، دوزاختىن يىراق بولۇپ، دوزاخقا كىرمەي، جەننەتكە نېمە قىلغۇچىدۇر بۇلار؟ كىرگۈچىدۇر. ئاشۇ قىلغان ئىشىنىڭكى سەۋەبى بىلەن. دەيدۇ ئاللا تائالا. ئەمدى بۇ يەردە ۋەلتەكۇن مىنكۇم دېگەن مىنكۇمنىڭكى ئوتتۇرىسىدا بۇ يەردە مۇپەسسىر ئالىملىرىمىز بۇ يەردە بىر ئىككى خىل كۆز قاراشچۇ بار. بەزىلەر دەيدۇ، مىنكۇمنىڭكى ئۆزى مىن ئايەت تەبئىز. بىز مىننىڭكى ئۆزىنى، مانا نەھۋىدە ئوقۇغان ۋاقتىمىزدا تەبئىز ئۈچۈن بولىدۇ، بايان ئۈچۈن بولىدۇ، ئىپتىدا غايەت، بۇنىڭ ئۈچۈن بولىدۇ دەپ ئوقۇغانتۇق. لېكىن ما يەردىكى مىن نېمە مىن؟ ئەگەر بۇ يەردىكى مىننىڭكى ئۆزىنى بىز ئەمدى ئۇچانسا تەبئىز دېسەك، بولسۇن سىلىنىڭكى بەزەڭلار بىر ئۇممەت بولسۇن. يەنى ھەممىسى ئەمەس، سىلىنىڭكى ئىچىڭدە مەلۇم بىر ئىنسانلار ئەمر بىل مەرۇپ، نەھى ئەنىل مۇنكەرگە مەسئۇل بولغان، شۇ ئىشنى قىلىدىغان بىر ئىنسانلار بولسۇن دېگەن بۇ بۇيرۇق. بولمىسىچۇ قەتئىي بولمايدۇ دېگەن گەپ. بۇ بولمايدۇ دېگەن گەپ. ھەر بىر رايون، ھەر بىر مەھەللە، ھەر بىر يېزا قىشلاقنىڭكى ئۆزىدە مەلۇم بىر ئىنسانلار شۇنىڭ ئىچىدىن، ھەممىسى ئەمەس، مەلۇم يا بىر قانچە ئىنسانلار بىر گۇرۇپپا بولۇپ چىقىپ، بۇ داۋاملىق ئاللانىڭ ئەمر پەرمانىنى يەتكۈزىدىغان، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى سۈننىتى يەتكۈزىدىغان، مانا مەنھى ھارام بولغان ئىشلارنىڭكى ئۆزىدىن، مانا ئۇنى چۈشەندۈرۈش ئارقىلىق ئۇنى ياندۇرىدىغان، مۇشۇنداق مەلۇم بىر تۈركۈمدىكى گۇرۇپپا ياكى ئىدارىچۇ بولۇشى كېرەك دېگەن گەپ ئىسلام ھاكىمىيىتى بولسا. يەنە بەزىلەر دەيدۇ، ياق، مىنكۇمنىڭ ئۆزى تەبئىز ئەمەس، بۇ بايان. بايان دېگەن نېمە؟ يەنى ئۇچان ئۆزىدە مىنكۇم دېگەن ئۇممەتۇندىن بايان بولىدۇ. بولسۇن، بىر ئۇممەت بولسۇن دېگەن گەپ، ئۇممەت دېگەن گەپنىڭ ئۆزىدە ئەرەب تىلىدا قانداقكى ئىنسانلارنى، جىنلارنى، ھايۋانلارنى، مۇشۇ نەرسىلەرنىڭكى ئۆزىنى ھەممىنى ئۇممەت دەپ ئاتىلىدۇ. يەنى ئۇممەت دېگەن مەلۇم بىر تەبەقە، يەنى بىر جامائەت دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن ئىنساندىن باشقا مەخلۇقاتلارنىڭ ئىسمى جامائەت بار. ئۇنداق بولغاندىكىن بولسا بىر جامائەت بولسۇن دېگەن گەپ. ئۇچان مىنكۇم بولمىغان ۋاقتىدا جامائەت بولسۇن دېگەن گەپ. مىسال، ھايۋاناتلاردىن جامائەت بولسۇن دېگەن گەپ ياكى جىنلار مۇنداق بولۇپ قالىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردە مىننى كەلتۈرۈشتىن، يەنى بۇ يەردىكى بىر جامائەت دېگەن سىلىنىڭ ئىچىڭدىن چىققان، يەنى سىلدىن بولغان، سىلىنىڭكى جىنسىڭدىن، مۇشۇ سىلىنىڭكى جىنسىڭدىن، جىنسى سىلىدىن ئىچىڭدىن چىققان بىر نېمە بولسۇن، بىر ئۇممەت بولۇڭلار. سىلىدىن، يەنى ئىنساندىن ئىبارەت، ئىنسانىيەتتىن ئىبارەت بولغان مانا مۇشۇ جامائەتچۇ بولسۇن. يەنى ئىنسانلار بولسۇن، يەنى مۇسۇلمانلار بولسۇن، ھەر بىر بولسۇن دېگەن گەپ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ مەلۇم ئەمەس. ئۇ چاغدا ھەر بىر ئادەمنىڭ گەدىنىگە بۇ مەسئۇلىيەت تۆپىگىچە چۈشىدۇ. مىننىڭكى ئۆزى بايان بولغان ۋاقىت ئۆزىدە. ئۇ چاغدا ئا ئادەمنى قىپتۇ دېگەن گەپچۇ بولمايدۇ دەپ مۇنداق نېمە قىلىدۇ، بۇنىڭغا قارايدۇ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن ئەمر بىل مەرۇپ، نەھى ئەن مۇنكەرنىڭكى، مانا بۇ ئۆلىمالىرىمىزنىڭ كۆز قارىشىچە، ھەر بىر ئادەمنىڭكى، مەن مۇئمىن، مەن مۇسۇلمان دېگەن ئادەمنىڭكى گەدىنىگە، مەيلى ئەر بولسۇن، مەيلى ئايال بولسۇن، شۇ نەرسىنىڭكى ئۆزىنى ھارام نەرسىنى كۆرۈپ قالغان بولسا يا مەكرۇھ نەرسىنى كۆرۈپ قالغان بولسا، ئۇنىچۇ چۈشەندۈرۈپ، ئۇقتۇرۇپ، ئۇنىچۇ ياندۇرسۇن. ياخشى ئىش بولغان بولسا، پەرز، ۋاجىپ، سۈننەت ئىش بولغان بولسا، ئۇنى قىلماي تارتىپ قالغان بولسا، ئۇ چاغ ئۆزىدە ئۇ مۇنكەر بولىدۇ، ئۇنى ئۈچۈن توسسۇن، قىلسۇن. ۋە ياخشى ئىشلارغا، ياخشى ئەخلاق، ياخشى مۇئامىلىگە، ئىمان ۋە ئەقىدە ئىشلىرىغا ئىبادەت قىلىشقا خەقنى شۇ بۇيرۇسۇن. ھەممىسى بىر-بىرسىنى شۇ بۇيرۇپ مۇشۇنداق. بىر-بىرسىنى بىكار تۇرماي، سىلە ئانداق قىللا، مانداق قىللا، ئانداق دېگەن بىر ھالەت شۇ بولۇڭلار، ماڭلار دېگەن شۇ گەپ بولىدۇ. يەنە دېدى ئاللا تائالا، كنتم خير أمة أخرجت للناس تأمرون بالمعروف وتنهون عن المنكر. بولدۇڭلار سىلەر ئاللانىڭكى ئىلمىدا. يەنى ئەزەلىي، ئاشۇ ئەزەل-ئەزەلدە سىلەر ئىنسانىيەت ئۈچۈن يەنى چىقىرىلغان ئەڭ ياخشى ئۈممەت بولدۇڭلار. ئاللا شۇنداق تاللىدى سىلىنى. ئەڭ ئەزەلدە. ئاشۇ بولدى. قانداق؟ بۇ پۈتۈن ئىنسانىيەتتىن ئەڭ ياخشى بولۇشى، يەنى يەر شارىدىكى نەچچە مىليارد ئىنساننىڭكى ئىچىدىكى ئەڭ ياخشى بىر ئۈممەت بولۇش سەۋەبى نېمە دەيدۇ؟ دېسە، تأمرون بالمعروف. سىلىنىڭكى ئەڭ ياخشى بولۇشىنىڭ سەۋەبى، مەرۇپ ئىشقا نېمە قىلىسىلەر؟ بۇيرۇيسىلەر. مۇنكەر ئىشتىن شۇ توسىسىلەر. مانا ھەر بىرىڭلار مەرۇپ ئىشنى بىر-بىرسى بىلەن شۇ بۇيرۇشۇپ، ھەر بىرىڭلار بىر-بىرسىنى ھارام بولغان ئىشنى مۇشۇنداق توسۇپ، مانا مۇشۇنداق قىلىشتىن ئىبارەت بولغان بۇ ئالاھىدىلىك بىلەن سىلەر پۈتكۈل ئىنسانىيەتنىڭكى ئىچىدىكى چىققان ئەڭ يەر شارى مەۋجۇدات ئالىمىگە چىققان ئەڭ ياخشى شۇ مەخلۇق بولدۇڭلار دەيدۇ. بۇ ئەڭ ياخشى مەخلۇق بولۇشنىڭكى سەۋەبى نېمە ئىكەن؟ ئەمر بىل مەرۇپ، نەھى ئەن مۇنكەرنى ھەر بىر ئادەم مېنىڭكى ۋەزىپەم، مەن قانداقكى ھايات قېلىش ئۈچۈن يېمەك ئىچمەن يېمىسەم بولمايدۇ دېگەندەك، مۇشۇنداق مۇھىم بولغاندەك، مەن مۇشۇ ئىنسانلارغا ئاشۇنداق مۇھىم دەپ قارىغانلىقى ئۈچۈن، مەن مۇشۇ سەۋەبتىن بۇلىچۇ ئەڭ كاتتا ئىنسانلار بولدى دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن، ئەڭ كاتتا ئىنسان بولدى دەپ ئاللا تائالا مۇشۇ تەرەپنى ماختىغان بولغاندىكىن، ھەر بىر مۇئمىن، مۇسۇلمان دېگەن ئەر-ئايال، چوڭ-كىچىكنىڭكى ئۆزى، ئۆزى بىلگەن نەرسىنىڭ ئۆزىنى، ئۆزىنىڭكى ئاشۇ ھېكمەت، ناھايىتى يولى بىلەن، ناھايىتى ئىلمىي بىر ئۇسۇلدا، شارائىتقا ۋە ئۇنىڭكى ماكان زامانغا قاراپ، مانا نورمال، ئوبدان بىر شەكىلدە نېمە قىلىش كېرەك؟ دەۋەتچۇ قىلىش كېرەك. بۇ مەن قىلىمەن، ئۇ قىپتۇ، مانا دېيىشكە بولمايدۇ. ئەمما بۇنى نېمىسى ھەممىمىز قىلىمىز دەپ، بىلمىگەن يەرگە ئاپىرىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنىڭغا ئارىلىشىپ، ئۇنىڭغا قوشۇق سېلىپ، ئۇنىڭ ئۈستىدە گەپ قىلىش بۇ بولمايدۇ. بۇزغۇنچىلىق. بۇ نېمە؟ بۇنىڭكى ئۆزى، مانا مۇشۇنداق دەرىجىدە بولۇش ئۈچۈن ھەر بىر ئادەم تىرىشىپ ئوقۇش كېرەك. مانا ئاللا تائالا ھەر بىرىڭ بولدى دېگەن گەپ، بولغان ئادەم قانداق ئوقۇيدۇ، بىلىدۇ، چۈشىنىدۇ. ئەمما يېرىم ھاياتى ئوقۇپ قېلىپ، يېرىم ھاياتى چۈشۈپ قېلىشنىڭ ئۆزى ئۇ مۇكەللەپچۇ ئەمەس. ئۇ بولمايدۇ ئەمدى. شۇنىڭغا يېتىش ئۈچۈن قانداق قىلىش كېرەك؟ ھەممىڭ ئوقۇڭلار، ھەممىڭ قىلىڭلار، بىلدۈرۈڭلار. ئانداق بولغاندا پۈتۈن ئىنسانىيەت سىز ئۆرنەك بولغاندىن كېيىن، قالغان كىشىلەرنىڭ ھەممىسى سىزدىن ئۆرنەك ئالىدۇ دەيدۇ. يەنە دېدى ئاللا تائالا، خۇزىل ئەفۋە ۋەئمۇر بىل ئۇرفى ۋەئەرىز ئەنىل جاھىلىن. دەپ ئاللا تائالا مانا مۇشتاقچۇ دېدى، دەيدۇ. تۇتقىن سەن، ئەي مۇئمىن مۇسۇلمان، ئەپۇ قىلىشنى تۇت. كەچۈرۈشنى. يەنى سەن بىر ئادەم بىلەن بىر ئۇرۇشۇپ كەپسەن ياكى ئۇرۇشۇپ خاپا بولۇشۇپ كەپسەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە سەن ئۇنىڭكى ئۈستىدىن ئالىدىغان ھەققىڭ ياكى ئۇنىڭدىن ئىنتىقامىڭ كۈچۈڭ يېتىپ تۇرىدۇ. ئاشۇنداق قىلساڭ بولدى، سەنمۇ تىللىۋالساڭ، سەنمۇ ئۇرۇۋالساڭ، نېمە قىل، ھېچقانداق بىر توسالغۇ يوق. شۇنداق ۋاقىتنىڭ ئۆزىدە سەن نېمە قىل، ئۇنىڭدىن ئەپۇ قىلىشنى سەن تۇت. شۇنى تەرجىھ قىل. ھە، مەن ئالىمەنغۇ، ئۇرغاندىكى ئۇرىمەن، تىللىغان تىللىغىمەن دېمەي، ھە، بوپتۇ، مەن ئەپۇ قىلىۋەتتىم دە. مۇشۇ ئىشنى شۇ قىل دەيدۇ. ھەر بىر مۇئمىن مۇسۇلمان ئادەم مۇشۇنى قىلىشى كېرەك. بۇ نېمە؟ ئۇ ئەمر. ۋە يەنە بۇيرۇغىن سەن مەرۇپ ئىشقا بۇيرۇ. يەنى ئىسلام دىنىمىزدا تونۇلغان مانا پەرز، ۋاجىپ، سۈننەت، مۇستەھەب دېگەن ئىشلارغا ئىنسانىيەتلەرنى، ئىنساننىڭ ھەر بىرىنى نېمە قىلسەن ئۇنىڭغا بۇيرۇغىن. ئەمدى ئىمانغا بۇيرۇيمىز كىمنى؟ كاپىرنى. بىز ئەمدى بۇ يەردە دەۋەتنىڭ ئۆزى پەقەتلا قەيەردە كېتىپ بارىمىز؟ ئۆزىمىزدىكى مۇسۇلمان بولغان كىشىلەرنىڭكى ئىچىگە دەۋەت قىلىمىز دەپ پەقەت شۇ تار بىر رامكىنىڭ ئىچىدە شۇ كېتىپ بارىمىز. نېمىشقا؟ چۈنكى مەن مۇسۇلمان دەۋاتقان ئىنسانلارنىڭكى ئېتىقاد، ئىبادەت، مۇئامىلە، ئەخلاقنىڭكى ئۆزى مانا بۇ قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللاھقا ئۇيغۇن بولماي بۇزۇلۇپ كېتىپ بارغاندىن كېيىن، مانا بۇنى تۈزەيمىز دەپ ئۆز ئىچىمىزنى ئاۋارە بولۇپ كېتىپ بارغان گەپ. ئەسلىدە ھەر بىر ئادەم بۇ دىننىڭكى ئۆزىنى، ئۆزى ياخشى مۇئمىن بولۇش، ئوبدان مۇسۇلمان بولۇشتىن بىلەن باشلاشتىن بىرلە، ئۇ ئادەمنىڭ ئۆزى باشقا ئىنسانلارغا ئىماننى دەۋەت قىلىش ئارقىلىق ئىسلام دىنىغا نېمە قىلىش، ئۇنى ئەكىرىش. ئەسلى مەقسەت بۇ. ئەسلى شۇ بۇ ئەمدى. ۋە يۈز ئۆرۈگۈنسەن جاھىللاردىن. سەن مەرۇپ ئىشقا كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا مەرۇپ ئىشقا بۇيرۇغان ۋاقىتنىڭ ئۆزىدە، سەن ئاڭسىز، بىلىمسىز، بىلمەيدىغان ئادەملەرنىڭ ئۆزى جېدەللىشىپ ساڭا ياكى خاپا قىلىشى، ياكى تىللىشى، يا ئۇ بۇ ئىش قىلىشى مۇمكىن. سەن ئۇنىڭ ئۈچۈن، سەن ئۇنىڭ بىلەن تىك تۇرۇپ، مەن ئۇنى بىر ئىش قىلىمەن، ئانداق قىلىمەن دېمەي، سەن ئۇنى يۈز ئۆرۈپ. يۈز ئۆرۈپ سېنىڭكى ئۆز ئىشىڭنىچۇ قىل. ئۇنىڭ بىلەن تاكاللىشىپچۇ تۇرما دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن، ما ئايەتنىڭ ئۆزىدە ۋەئمۇر بىل ئۇرفى دەپتۇ. ئانداق بولغاندىن كېيىن، ئەمر بىل مەرۇپ، نەھى ئەنىل مۇنكەرنىڭ ئۆزى بۇ يەردە ئەينەن نېمە بولدى؟ ئەمدى بۇيرۇق بولدى. بۇ بۇيرۇقنىڭكى ئۆزى نېمە بولىدۇ؟ ۋاجىپ ۋە پەرز بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن، ھەر بىر مۇئمىن مۇسۇلماننىڭ گەدىنىگە مۇشۇنداق ئەمر بىل مەرۇپ ۋە نەھى ئەنىل مۇنكەردىن ئىبارەت بولغان بۇ ئىسلام دىنىمىزنىڭ ئەڭ چوڭ ۋەزىپىسى بولغان بۇ ۋەزىپىنىڭكى ئۆزىنى قىلىش نېمە ئۇ؟ پەرز. توختاپ قالماسلىق ئۈچۈن كېرەك. يەنە دېدى ئاللا تائالا، ۋەل مۇئمىنۇنە ۋەل مۇئمىناتۇ بەئزۇھۇم ئەۋلىيائۇ بەئز. مانا مۇئمىن ئەرلەر ۋە مۇئمىن ئاياللار، ئۇلارنىڭكى بەزىسى بەزىسىنىڭ نېمىسىدۇر؟ ئەۋلىياسىدۇر. يەنى مۇئمىن ئەرلەر، مۇئمىن ئەرلەر بەزى بەزى بىلەن نېمە ئۇ؟ يېقىن دوست. يەنى تۇغقان، يېقىنداشلىقىچۇ بار. مۇئمىن ئاياللارغا كەلسەك، مۇئمىن ئاياللار ئۆزى يالغۇزچۇ ئىش نېمە قىلمايدۇ، ياشىمايدۇ. ئۇلارنىڭكى بەزى بەزىگە نېمە؟ ئەۋلىيا، يېقىن، يېقىن دوست، يا ئاپىسى، يا ئاچىسى، يا سىڭلىسى، يا تۇغقىنى ياكى دوستى بولىدۇ. مانا مۇشۇنداقچۇ بولىدۇ. بىر-بىرسى نېمە قىلغان بۇلار؟ مۇئمىن دېگەن ئۇخۇۋەت، يەنى ئىمان ئۇخۇۋەت ئاساس بىر يەرگە كەلگەن بولغاندىن كېيىن، بۇنىڭكى ھەر تەرەپتىن چەمبەرچاسچۇ باغلانغان بىر-بىرسى بىلەن. ئانداق بولغاندا قانداق قىلىدۇ بۇلار؟ بىز مۇشۇنداق ئۇخۇۋەتۇل ئىمان ئىكەنمىز دەپ شۈككە قاراپ تۇرمايدۇ. ئۇلار قانداق قىلىدۇ؟ يەئمۇرۇنە بىل مەرۇف ۋە يەنھەۋنە ئەنىل مۇنكەر. مانا ئۇلار بىر-بىرسىنى ئاشتاق، مانا ئەۋلىيا بولغاندىن كېيىن ئەر ئەرلەر بىلەن، ئايال ئاياللار بىلەن ياكى ئاياللار ئەر بىلەن، ئەر ئاشتاق بىر-بىر يېقىن تۇغقان بولغاندىن كېيىن ئۇلار بۇيرۇيدۇ، ئۇلار بىر-بىرسىنى مەرۇپ ئىشقا ۋە توسىدۇ، ئۇلار بىر-بىرسىدىن ئۆتۈپ قالغان خاتا، مۇنكەر ئىشتىن نېمە قىلىدۇ، ئۇلار توسىدۇ. مانا بۇنداق بىر نېمىلىك بار، ئالاھىدىلىكچۇ بار. مۇئمىن ئەر، ئەر بىلەن مۇئمىن ئاياللارنىڭ ئالاھىدىلىكى باشقا مىللەت، باشقا دىنلەردە بۇ ئىشچۇ يوق. ئەمما مۇئمىن بولغان، ئىسلام دىنىغا كىرگەن ھەقىقىي مۇئمىن ئەر ئاياللاردا مۇشۇنداق بىر نېمىلىك بار، ئالاھىدىلىكچۇ بار. ئۇنداق بولغاندىن كېيىن، ۋە يېقىن دوست، يېقىن ئاغىنە، تۇغقان دەپ ئولتۇرۇپ، خاتا ئىش قىلىپ قالسا كۆز يۇمۇپ تۇرغان ئىشچۇ بولمايدۇ بۇلاردا. دەيدۇ. ۋە يەنە دېدى ئاللا تائالا، لۇئىنەللەزىنە كەفەرۇ مىن بەنى ئىسرائىلە ئەلە لىسانى داۋۇدە ۋە ئىسا ئىبنى مەريەم، زالىكە بىما ئەسەۋ ۋە كانۇ يەئتەدۇن. كانۇ لا يەتەناھەۋنە ئەن مۇنكەرىن فەئەلۇھۇ لەبىئسە ما كانۇ يەفئەلۇن. مانا لەنەت ئېيتىلدى. لەنەت قىلىندى كاپىر بولغان كىشىلەرنى. بەنى ئىسرائىلدىن. يەھۇدىيلارنىڭ ئىچىدىن بولغان، مانا مۇشۇ كاپىر بولغان كىشىلەرنىڭكى ئۆزى لەنەت ئېيتىلدى، لەنەت قىلىندى. نېمە بىلەن؟ داۋۇت ئەلەيھىسسالامنىڭكى تىلى ۋە ئىسا ئەلەيھىسسالامنىڭكى نېمىسى بىلەن؟ تىلىغا ئاساسەن لەنەت قىلىندى. يەنى داۋۇت ئەلەيھىسسالام ئۆزىنىڭ تىلى دېيىشى ئارقىلىق، ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى ئاغزى چىقىشى ئارقىلىق مۇشۇ كاپىر بولغان كىشىلەرنىڭكى ئۆزىنى مانا نېمە قىلدى؟ ئۇلار لەنەت قىلدى. بۇلار لەنەت بولسۇن، ئاللا تائالانىڭكى رەھمىتىدىن يىراقچۇ بولسۇن، دېدى. مانا بۇ يەھۇدىيلارنىڭكى بۇنداق ھېلىقى لەنەتكە ئۇچرىشىنىڭكى ئۆزى. مانا ئاللا تائالا بۇلارنى شەنبە كۈنىنىڭكى ئۆزىدە بۇ ھېلىقى بېلىق ئوۋلىماشنى، بېلىق ھېلىقى تۇتماسلىقنىڭ ئۆزىنىچۇ نېمە قىلغان؟ بۇيرۇغان. لېكىن ئۇلار ھىيلە ئىشلىتىش ئارقىلىق ئۇنداق قىلماڭلار دېسىمۇ ئۇنىماي، شەنبە كۈنىنىڭكى ئۆزىدە شۇنداق ئىشلارنى شۇ قىلغان. شۇ ئىشنى قىلىش ئارقىلىق ئاندىن كېيىن مانا داۋۇت ئەلەيھىسسالام نېمە قىلغان؟ ئى ئاللا، بۇنىڭكى سۈرىتىنى ئۆزگەرتىۋاتسا، بۇنى لەنەت قىلسا دەپ شۇ دۇئاچۇ قىلغان. دۇئايبەتچۇ نېمە قىلغان؟ بۇنى قىلغان. ئەمدى ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مانا بۇلار مۇشۇنداق بىر نەرسىنى مۇشۇنداق ئاسمان چۈشكەن نەرسىنىڭكى ئۆزىنى يەڭلار، مۇشۇنداق ئىبادەت قىلىڭلار، ئۇنى ساقلىۋالماڭلار دېسە ئۇنىماي، ئۇلار يېيىشتىن باشقا ساقلىۋېلىپ تۈگەپ كەتتى دەپ ئاللاغا ئىبادەت قىلغىلى ئۇنىمىغاندىن كېيىن، شۇڭا ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇلارنى شۇ مەلئۇن، ئاللا تائالا بۇنى لەنەت قىلسىلا، بۇنى شۇ مۇشۇنداق ئازابلىسىلا دەپ، مانا مۇشۇنداق نېمە قىلغان بۇلار، مانا دۇئايبەتچۇ قىلغان. دۇئايبەتچۇ قىلغان. نېمىشقا شۇنداق قىلغان؟ زالىكە بىما ئەسەۋ ۋە كانۇ يەئتەدۇن. مانا ئىسا ئەلەيھىسسالام بىلەن داۋۇت ئەلەيھىسسالامنىڭكى كاپىر بولغان كىشىلەرنى لەنەت ئېيتىشقا سەۋەب، ئانداق بىر سەۋەبتىنكى ئۇلار ئاسىي بولدى. مانا ئاللانىڭ بۇيرۇقىچۇ ئۇنىمىدى، قىلماڭ دېسىچۇ قىلدى. مانا ۋە كانۇ يەئتەدۇن. ۋە بولدى، ئۇلار چېكىدىن ئېشىپ كەتتى. چېكىدىن ئېشىپ سىلەر شەنبە كۈنى تۇتماڭ. باشقا كۈنى تۇتۇڭ دېسە، ئۇنىڭدىن ئېشىپ، ئانا شەنبە كۈنى تۇتىدىغانغا. ئاندىن كېيىن ما ئاسماندا چۈشكەن نەرسىنى ئۇنى ساقلىۋالماڭلار، بۇنى قىلماڭلار، بۇ بولمايدۇ، مۇشۇ ئىبادەت قىلىنسا، ھا ياق دەپ ئۇنى ئۇنىماي، مەن چېكىدىن ئېشىپ مۇشتاقچۇ قىلدى. مەن مۇشۇنىڭكى سەۋەبىنىڭكى يۈزىدىن بۇنىچۇ مەلئۇنچۇ بوپ كەتتى، دېدى. يەنە بىرسى، كانوا لا يتناهون عن منكر فعلوه لبئس ما كانوا يفعلون. مانا بولىتى بۇ يەھۇدىي، بۇ كاپىرلار، بۇ يەھۇدىيلار مانا يانمايتتى. بىر مۇنكەر ئىشتىنكى ئۇلار نېمە قىلتى، ئۇنى قىلىتتى. يەنى قىپ بولغان، قىلغان ئاشۇ مۇنكەر ئىشنىڭكى ئۆزى بۇنى يانغىلى ئۇنىمايتتى. ما مۇنكەر ئىش، ما ھارام ئىش دېسە، ئۇلارچۇ يانمايتتى. ئۇنچە قىلچۇ مانا ياق دېمەي، ئەينى ئۇنى قىلىمىز، ۋا ئانداق مۇنداقچۇ دەيتتى. لبئس ما كانوا يفعلون. ئەجەبمۇ يامان، ئۇلارنىڭكى قىلغان ئىشىچۇ ئەجەب يامان ئىشتى. مانا بۇنى قىلماڭلار دېسە، ئۆزى توسۇپ تۇرۇپ، ئۆزى ئۇنىڭدىن يانماي، مانا مۇشتاقچۇ قىلدى. مانا مۇشۇ سەۋەبتىن بۇلار، مانا ئىككى پەيغەمبەر، چوڭ پەيغەمبەرنىڭ تىلىغا ئاساسەن، بۇ مەلئۇن، ئاللانىڭ لەنىتىگە ئۇچراپ كەتتى. ئانداق بولغاندىكىن، ئەمر بىل مەرۇپ، نەھى ئەنىل مۇنكەردىن ئىبارەت بولغان، مانا مۇشۇ ئىشلارنى مانا قىلغان بولسا بىر ئادەم ياكى بىر كىشى، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ جامائەتنىڭ ئۆزى ئۇ ئىشنى قىلمىسا، يەنى ئۇ ھارام بۇيرۇغان ئىشنىچۇ قىلماي، نەھى قىلغان ئىشنىڭ ئۆزىدىن يانمىسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇشۇنىڭغا ئوخشاش، مانا قانداقكى ئىسا ئەلەيھىسسالام بىلەن داۋۇت ئەلەيھىسسالامنىڭكى تىلىغا ئاساسەن لەنەت ئۇچرىغاندەك، بۇنىمۇ نېمە بولىدۇ؟ لەنەتكە ئۇچراپ كېتىدۇ. مانا بۇ، مانا ئەمر بىل مەرۇپ، نەھى مۇنكەرنىڭكى مانا ئالاھىدە ئىپادىسى مانا بۇچۇ بۇ. بۇلار ئەمدى بىز ھازىرقى قاراپ باقىلى. نېمىنىڭكى ھارام، نېمىنىڭكى ھالال ئىكەنلىكى ئاساسىي جەھەتتىن ئۇقۇلۇپ كەتتى. ھازىر پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسى دېگەندەك، ئاخىر زاماندا ئىلىم ئاشكارا بولىدۇ دېگەن بىر ھەدىسى بار يەنى. قىيامەت. ھازىر ئىلىم ھەممىسى ئاشكارا بولۇپ كەتتى. ھازىر ئەنە ئاۋازلىق، سۈرەتلىك، ئۇنىڭدىن باشقا ئىنتېرنېت ۋە تېلېۋىزور، ھەممە نەرسىدە، ھەر يەردە شۇنداقچۇ بولۇپ كەتتى. بولۇپ كەتكەندىن كېيىن ھەممە ئادەم بۇنىچۇ ئۇقۇپ كەتتى. ئەمدى بۇنىچۇ ئۇققاندىن كېيىن ئەمەلچۇ قىلغىلى. قىلغىلى ئۇنىمىغاندىن كېيىن بۇنى لەنەتكىچۇ ئۇچرايدۇ. لەنەت ئۇچرايدۇ دېگەن گەپ، ئاللانىڭ رەھمىتى يىراق بولىدۇ. ئاللانىڭكى رەھمەتچۇ قىلمايدۇ. ئۇنى ئازابلايدۇ. رەھمىتى يىراق بولىدۇ، ئازاب كېلىدۇ دېگەن گەپ. بۇلارنى نېمە قىلىدۇ ئاندىن؟ ئازابلايدۇ دېگەن گەپ. بۇ دۇنيادىمۇ، ئۇ دۇنيادىمۇ. بىزگە كېلىۋاتقان مۇشۇ ئازابنىڭكى ئۆزىچۇ، مۇشۇ نېمىدىن خالىيچۇ ئەمەس. سەۋەبنىڭ بىرسىچۇ مۇشۇ بولۇشى مۇمكىن. نېمىشقا؟ بىزنىڭكى ئوتتۇرىمىزدا بىر تەرەپتىن ناھايىتى ئوبدان، تەقۋا ناھايىتى ياخشى. يەنە بىر تەرەپلىرى بار. مانا يەنە بىر تەرەپلىرىنىڭكى ئۆزى ئاشۇ مەن مۇسۇلمان، مۇسۇلمان، مەن مۇئمىن دەپ يۈرۈپ، ئۇ نەرسىنى ئۆزى ئۇقۇپ تۇرۇپ، مانا ئاشۇنداق خاتا ئىشنى قىلىۋاتقانلىقىنى بىز نېمە قىلىۋاتىمىز، ئۇنى كۆرۈۋاتىمىز ھەم ئاڭلاۋاتىمىز، بىلىۋاتىمىز. مانا بۇ ئاللانىڭ قانۇنىيىتىگە ئاساسەن، بىر جىنايەتنىڭ ئۆزى مەلۇم بىر كىچىككىنە بىر ئىنسانلار قىلىپ قالسا، ئۇنىڭ بىلەن چۇ ئازاب چۇ ئۇنىڭ بىلەن كېلىپ توختاپ قالمايدۇ. بۇ ھەممىسى شۇنىڭ ئارىلىقىدىكەن، شۇلار بىللە ياشاۋاتقان ھەممە كىشى ئورتاق كېلىدۇ. بۇ بىر قانۇنىيەت. ئاندىن كېيىن ئورتاق قىلىپ ئۇنى جازالىغاندىن كېيىن بۇ دۇنيادا ئەگەر ئۆلۈپ كەتكەن بولسا، ئاندىن كېيىن ئۆلگەندىن كېيىن ئەگەر ئىمانغا ئاساسەن ئۆلگەن بولسا، قوپقان ۋاقتىنىڭ ئۆزىدە ئۆزىنىڭ ئەمىلىگە ئاساسەن قوپىدۇ. تىرىلىدىغان گەپ. ئۇ دۇنيادا ئايرىلىپ ئاندىن كېيىن بولىدىغان گەپ. شۇنىڭ ئۈچۈن مانا بۇ ھارام ئىشتىن، مەكرۇھ ئىشنىڭكى ئۆزىنى يانماي، مانا ئاللانىڭكى، ئاللانىڭ رەسۇلىنىڭ پەرمانىنى قىلماي، مانا مۇشۇنداق ئىش قىلغان بولسا، ئۇ چاغدا مۇشۇنداق بىر جىنايەت، مۇشۇنداق بىر ئازابچۇ، دۇچارچۇ بولىدىغان گەپ. دېدى ئاللا تائالا، وقل الحق من ربكم فمن شاء فليؤمن ومن شاء فليكفر. دېدى. دېسىلە، ئەي مۇھەممەد ئەلەيھىسسالام، ھەق سىلىنىڭكى رەببىڭنىڭ تەرەپتىندۇر. مانا ھەق دېگەن نېمە؟ ھەقىقەت، راست، سادىق. مانا ھەممە ئادەمگە ماس كېلىدىغان، مانا دۇنيا ۋە ئاخىرەتتە ئۇ ئادەملەرنىڭ ئۆزىنى مانا بەختلىك، توغرا يولغا يېتەكلەيدىغان ھەقىقەت كىمدىن بولىدۇ؟ رەب تائالادىن بولىدۇ. رەب تائالا تەرەپتىن كەلگەن نەرسە ئۇ ھەق بولىدۇ. رەب تائالا تەرەپتىن كەلمىگەن نەرسىنىڭ ھەر قاندىقى نېمە ئۇ؟ باتىل. مانا رەب تائالادىن تەرىپىدىن كەلگەن، بىزنىڭ رەببىمىز بولغان ئاللا تائالادىن تەرەپتىن كەلگەن نەرسە نېمە؟ قۇرئان بىلەن ھەدىس. مانا مۇشۇ ئۇ نېمە؟ ھەق. ئەمما ئۇنىڭغا غەيرىي بولغان، قۇرئان ھەدىسنى ئاساس قىلمىغان ھەر قانداق بىر ئىدېئولوگىيە، ھەر قانداق بىر كىتاب ياكى ھەر قانداق بىر نەرسىنىڭ ئۆزى ئۇ باتىل. مانا بۇ مۇشۇنداقچۇ دېسىلە، جاكارلىسىلا دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن دەيدۇ ئەمدى ئاللا تائالا، فمن شاء فليؤمن. رەب تائالادىن، يەنى سېنىڭ رەببىڭ تائالا تەرەپتىن كەلگەن نەرسە ھەق. مانا پەيغەمبەر، ئاللا تائالا تەرەپتىن كەلگەن نېمە؟ قۇرئانى كەرىم. قۇرئانى كەرىم زادى ھەممە ئادەم بىلىدىكەن، ئاللا تائالا تەرەپتىن كەلدى. بىز ئاللا تائالا تەرەپكە ئىشىنىمىز، ئاللانىڭ رىزالىقىغا ئېرىشىمىز، ئۆلگەندىن كېيىن جەننەتكە كىرىمىز دەيدىكەنمىز. مانا قۇرئان بويىچە ئەمەل قىلىشىمىز كېرەك. بۇنى ھەممە ئادەم بۇ بىلىپ كەتتى. بىلىپ كەتكەندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ھەم بىلىپ بولغاندىن كېيىن ھەمدە، فەمەن شائە فەليۇئمىن، خالىغان كىشى مانا ئۇنىڭغا نېمە ئۈچۈن ئىمان ئېيتسۇن. خالىغان كىشى شۇ كاپىر بولسۇن. ئۆزىنىڭ ئىشى. لېكىن، ئىننا ئەتەدنا. لېكىن بىز ئۇلارغا مانا شۇنداق بىر ئازابنى تەييارلاپ قويدۇقكى، ئەگەر ئۇنىڭغا ئىمان ئېيتماي ئاشۇنداق قىلغان بولسا، مانا مۇشۇنداق نېمە بولىدۇ؟ ئازاب بولىدۇ دېگەن ئايەت ئاخىرىچۇ بۇ. بۇ بىر نېمە ئۇ؟ تەھدىت. بۇ يەردە ئىختىيار دېگەن گەپچە چىقمايدۇ بۇ. بۇ ئىختىيار ئەمدى بۇ يەردە نېمە دېگەن گەپ ئەمدى؟ مەسىلەن، بىزنىڭ بالىلىرىمىز مۇنداق بىر ئىش، ئەسكىلىك قىلىپ قويغان بولسا، ھەي، ماما ساڭا قىلىپ بەردى مېنى مۇشۇ. ئەگەر ما قىلساڭمۇ ئۆزۈڭنىڭ ئىشى، مانى قىلماي، بارنى قىلساڭ مەن ھەممىنى قىلىپ قويدۇم. ئەمما بۇنىڭدا زىيان تارتامسەن، قىلمامسەن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۆزۈڭگە نېمە قويغان ئىش، تاللاپ قويغان ئىش دېگەنلىكتەكچۇ بولىدۇ. ئۇنداق بولغاندا ھەممە ئادەم ئىسلام دىنىمىزنىڭكى زادى ئاللا تائالا تەرەپتىن كەلگەنلىكىنى، قۇرئانى كەرىمنىڭكى ئاللا تائالا تەرەپتىن چۈشكەنلىكىنى، مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ سۈننىتىنىڭكى مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ سۈننىتىدىن كەلگەنلىكىنى ھەممە ئادەمچۇ بىلىدۇ. بىلگەندىن كېيىن يەنە ئۇنى ئاپىرىپ ئۇنداق نېمە قىلىشچۇ يوق. ھەممە ئادەم ئەقىل بار، ياخشى ياماننى بىلىدىغان. ئۇنداق بولغاندىكىن بۇ ئىختىيار. سىز مۇسۇلمان بولامسىز، بولمامسىز؟ ئەمما مۇسۇلمان بولسىڭىزچۇ، مۆمىن بولسىڭىز، مانا ئاخىرەتتە مۇكاپاتچۇ بار، دۇنيا ۋە ئاخىرەتتە مانا مۇكاپات بار. ئەگەر ئۇنى ئۇنىمىغان بولسىڭىز، ئۇ چاغدا نېمە دەيدۇ ئايەتنىڭ ئاخىرىدا؟ ئىننا ئەئتەدنا لىززالىمىنە نارەن ئەھاتە بىھىم سۇرادىقۇھا ۋە يۇغاسۇ يۇغاسۇ بىمائىن كەلمۇھلى يەشۋىل ۋۇجۇھ. بىئسەش شارابۇ ۋە سائەت مۇرتەپەقا دېگەن ئايەتكە ئاساسەن، ئۇنىڭدىكى نېمە قىلىسىز؟ دوزاخقا كىرىسىز. بۇ بىر ئەركىن دۇنيا. مانا ھەممە نەرسە قىلىپ بەردى ئاللا دېگەن نېمە بولىدۇ؟ ئايەتچۇ بولىدۇ. ئانداق بولغاندىكىن رەب تائالا تەرەپتىن كەلگەن نەرسە ھەق بولغان بولغاندىكىن، بۇ ھەقنى يەتكۈزۈش ئۈچۈن ھەر بىر ئادەم، ھەر بىر مۆمىن مۇسۇلماننىڭ گەدىنىگە نېمە ئۇ؟ ۋاجىپ. بىز نېمە قىلىپ قويىمىز؟ بىزنىڭ گەدىنىمىزنىڭكى مەسئۇل. ھەر بىر ئادەم مۆمىن مۇسۇلمان قىلىش بىزنىڭكى گەدىنىمىزگە ۋاجىپچۇ ئەمەس. مەن قىلسام بولدى دېگەن ۋاجىپچۇ ئەمەس. بىزنىڭ ئۈستىمىزگە ۋاجىپ نېمە قىلىش؟ يەتكۈزۈش. مۇشۇ ئايەتكە ئاساسەن. سىزنىڭ رەببىڭىزنىڭ تەرىپىدىن كەلگەن ھەق بولغاندىكىن، ئۇ مۆمىن بولامدۇ، مۇسۇلمان بولامدۇ، سىز ئۇنىڭ مەسئۇلى ئەمەس. سىز قانداق؟ سىز شۇنى يەتكۈزسىڭىزلا بولىدۇ. ئۇنى ئۆگىتىپ، چۈشەندۈرۈپ، دەپ، يېزىپ، مانا ھەر قانداق تەشۋىقات ئارقىلىق ئۇنى يەتكۈزسىڭىز، سىزنىڭ ۋەزىپىڭىز تۈگىدى. يەتكۈزۈپلا ئادەملەر شۇنداق ئاڭلىۋالسا، ئۇنى كۆرۈۋالسا، ئۇ چاغدا يەتكەن بولدى، ۋەزىپە شۇ تۈگىدى. دېگەن نېمە ئۇ؟ ئايەت چىقتى. ما باب نېمە؟ ما ئايەت، ما ئايەت كەلتۈرۈش شۇ. ئانداق بولغاندىكىن بۇ يەردە ئەمر بىل مەرۇپ قىلسام ئاڭلىمىدى. ۋاي، بۇ خەق بۇزۇلۇپ كېتىپ بارىدۇ. ئانداق ئەمەس، سىز ئۇنىڭ نېمە ئەمەس. سىزدىن مەسئۇل گەدەن نېمە ئۇ؟ يەتكۈزۈش. يەتكۈزسىڭىزلا بولىدۇ، ئامال قىلىپ. مانا قانداق قىلىپ بولغان بولسا، قۇرئان، ھەدىسى، ئىسلام دىنى يەتكۈزسىڭىزلا بولىدۇ. ۋەزىپە شۇڭا تۈگەيدۇ دېگەن گەپ بولىدۇ. يەنە ئاللا دېدى، ئاللا تائالا، «أنجينا الذين ينهون عن السوء وأخذنا الذين ظلموا بعذاب بئيس بما كانوا يفسقون» دەيدۇ ئاللا تائالا. يەنە دېدى ئاللا تائالا، «فاصدع بما تؤمر وأعرض عن الجاهلين، عن المشركين» دېگەن نېمە بار؟ ئايەت بار. ھەي مۇھەممەد ئەلەيھىسسالام، فاصدع، جاراڭلىشىۋات، ئانداق بىر نېمەسىدىكى سەن بۇيرۇلدۇڭ. مۇھەممەد ئەلەيھىسسالام بۇيرۇغان نەرسە نېمە؟ ئاللا تائالا تەرەپتىن چۈشكەن ۋەھىينى پۈتكۈل ئىنسانىيەتكە، يەنى ئىنسانلارغا يەتكۈزۈش. سەن بۇنى يەتكۈزگەن ۋاقتىڭىزدا جاراڭ، جاراڭ قىلىپ، ئادەملەرنىڭ، ئىنسانلارنىڭ قەلبىگە ئاشۇ ناھايىتى قورقۇنچلۇق ھالەت ئەكەلگۈدەك جانلىق بىر شەكىلدە نېمە قىل، ئۇنى يەتكۈز. ئۇچان مىس، مىس، مىس گەپنى ئۇنىڭكى ئۇنداق نېمە قىلماي، مۇنداقچۇ قىل دەي. يەنى دېمەك، ئەمر بىل مەرۇپ، نەھى ئەنىل مۇنكەردىن ئىبارەت بولغان بۇ ۋەزىپىنىڭ ئۆزى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ۋە شۇنىڭدەك پەيغەمبەرلەرنىڭكى بىر نېمىسى، ئۇ ۋەزىپىسى. ئانداق بولغاندا بىز ۋەزىپىنى قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە گەپنى ناھايىتى جاراڭلىقچۇ قىلىشىمىز كېرەك. ئاش ئەقىلدىن ئۆتكۈدەك، ئەقىلنى رەسمىي مايىل قىلغۇدەك، ئۇلارنىڭكى رەسمىي ماقۇل دېگۈزگۈدەك ھالەتتە جاراڭلىق، ئاۋازى ناھايىتى نېمە، جۇشقۇن، روھلۇقچۇ بولۇشىمىز كېرەك. شۇڭا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ باشقا ھەدىسىمۇ ئۆتۈپ كەتتى ئەنە. مانا تەبلىغ قىلىپ ئەھكام، تەبلىغ ئەھكام قىلغان ۋاقتى يۈزى قىزىرىپ كېتىتتى. بويۇنلىرىنىڭ تومۇرى شۇ كۆككە مۇشۇنداق كۆيۈپ كېتىتتى، شۇنداق جاراڭلىق گەپ قىلىپ دېگەن مەزمۇندا نېمە قىلدۇق؟ بىر قانچە يەردە شۇ ئوقۇدۇق. ئانداق بولغاندىكىن تەبلىغ قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە مانا مۇشۇنداقچۇ قىلىشىمىزچۇ كېرەك. يەنە دېدى ئاللا تائالا، أنجينا الذين ينهون عن السوء وأخذنا الذين ظلموا بعذاب بئيس بما كانوا يفسقون. ئەمدى ئەمر بىل مەرۇپ، نەھي ئەنىل مۇنكەرنى قىلدۇق. بىز ئۆزىمىزنىڭ ئۈستىدىكى ۋەزىپىنى شۇ تۈگەتتۇق. ئادا قىلغان بولدۇق، يەتكۈزۈپ. ئەمدى بۇنىڭكى پايدىسى نېمە دېسە، ئاللا تائالا دەيدىكى، أنجينا الذين ينهون عن السوء. مانا ئاندا قۇتقازدۇق بىز ئانداق بىر كىشىلەركى ئۇلار توستى يامان ئىشلاردىن. كىشىلەرنىڭ يامان ئىشنىڭكى ئۆزىنى نېمە قىلدى؟ توستى. توسقان كىشىلەرنىڭ ئۆزىنى ئاللانىڭ ئازابىدىن بىز ئۇنى نېمە قىلدۇق؟ ئۇلارنى قۇتقازدۇق. مانا ئۇنى نېمە قىلىدۇ؟ قۇتقۇزىدۇ. ئۇلار خاتىرجەمچۇ بولىدۇ. ۋە تۇتتۇق بىز ئانداق بىر كىشىنىكى ئۇلار زۇلۇم قىلدى. يەنە ئاش يەتكەن تەبلىغ ئەھكامىغا ئەمەل قىلغىلى ئۇنىماي، ئۇنىڭغا قارشى چىقىپ، مانا ئاشۇنداق قىل دېگەننى قىلماي، قىلما دېگەننى قىلىپ ئاشۇنداق قىلغان بولسا، بىز ئۇنى نېمە قىلىمىز؟ تۇتىمىز. تۇتۇپ ئازاب ئوقۇبەت بىلەن دۇنيا ۋە ئاخىرەتتە تۇتىمىز. نېمە بىلەن؟ بعذاب بئيس. بىر ئازاب بىلەنكى ناھايىتى قاتتىق. ۋايجان، ۋاي چىدىمىدىم دېگەن ھالەتكە ئەكىۋاتىدىغان ئازاب بىلەن تۇتۇۋاتىمىز. نېمىشقا؟ نېمىشقا تۇتىمىز؟ بما كانوا يفسقون. مانا ئۇلار پاسىق بولغانلىق سەۋەبىدىن. مانا پاسىق چېكىدىن ئېشىپ، ما يەردە مانا قىلىڭ دېسە، ئۇ يەردىن قىلىڭ دېسە قىلغىلى ئۇنىماي، قىلماڭ دېسە ئۇنى چوڭ قىلىپ، چېكىدىن ئېشىپ كەتكەن، پاسىقلىق قىلغان، مۇشۇنداق ھارام ئىشنى قىلغان كىشىلەرنىڭكى ئىشلارنىڭ سەۋەبىدىن بۇلارنى ھەددىدىن ھېسابسىز مۇشۇنداق ئازاب ئوقۇبەت بىلەن نېمە قىلىمىز؟ بۇلارنى تۇتىمىز. بۇنىڭكى مانا ئەمر بىل مەرۇپ، نەھى ئەنىل مۇنكەرنىڭكى ئۆزى يەتكۈزۈشىدىكى سەۋەبى بىزگە نېمە بولىدۇ؟ ئاش ئادەمنىڭ ئۆزىگە ئاللانىڭ كېلىدىغان ئازابىنى ساقلاش. ئەمما ئۇنىمىغانلارغا بولسا ئۇنى ئازابلاش. ئۇ چاغدا شۇ بولىدۇ. بۇ پايدىسى شۇ مۇشۇ دەيدۇ. ئەمدى ئايەتلەر قۇرئانى كەرىمدە مۇشۇ بابتا ئەمر بىل مەرۇپ، نەھى ئەنىل مۇنكەر توغرىسىدا كەلگەن مۇشۇ بابتا قۇرئانى كەرىمدىكى ئايەتلەر ناھايىتى جىق ھەم مەلۇم. ھەممىنى دەپچۇ بۇ يەردە، جىق، ھەم جىق بولغاندىكى مەلۇم بىر قىسمىنى كەلتۈردۇق، قالغىنى سىز ئاشۇ يەردە نېمە قىلىڭ، ئۇنىچۇ بىلىۋېلىڭ دەيدۇ. ئەمدى ھەدىسلەر كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ قانداق بولىدۇ دەيدۇ ئەمدى. ھەدىس. بىرىنچى ھەدىس. ئەبى سەئىد خۇدرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندىكى، دېدى ئەبۇ سەئىد، ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. بىر ئادەمگە كۆرسە ئۇ ئادەم سىلىنىڭ ئىچىڭدىن بىر مۇنكەر ئىشنىچۇ كۆرۈپتۇ. ئۇنى دەرھال نېمە قىلسۇن؟ ئۆزگەرتسۇن. ئۆزىنىڭ قولى بىلەن نېمە قىلسۇن؟ ئالدى بىلەن قولى بىلەن ئۆزگەرتسۇن. ئەگەر قادىر بولالمىسا، قولى بىلەن ئۆزگەرتىشكە ئۇ ئادەم قادىر بولالمىغان بولسا، تىلى بىلەن ئۆزگەرتسۇن. ئەگەر ئۇ ئادەم تىلى بىلەن ئۆزگەرتىشكە، نېمە قىلمىسا، كۈچ يەتمىسە، ئىستىتائەت يوق. ئۇ چاغدا قەلب بىلەن نېمە قىلسۇن؟ ئۆزگەرتسۇن. قەلب بىلەن نېمە قىلسۇن؟ ئۆزگەرتسۇن. ئەمما شۇ قەلب بىلەن ئۆزگەرتىش بولۇپ كەلسەك، بۇ ئىماننىڭكى ئەڭ ئاجىزچۇ قىسمىدۇر، دەپ مېنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مېنى مۇشتاقچۇ دېدى، دېدى. مېنى بۇ ھەدىسنىڭكى ئۆزىنى ئىمام مۇسلىم رەھمەتۇللا ئەلەيھ رىۋايەتچۇ قىلدى دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ھەدىس ناھايىتى مۇھىم. مۇشۇ ئەمر بىل مەرۇپ، نەھى ئەنىل مۇنكەردىن ئىبارەت بولغان مۇشۇ ۋەزىپىنى قانداق ئادا قىلىشتا ناھايىتى مۇھىم بولغان بىر ھەدىس. مانا پەيغەمبەر دەيدۇ، بىر ئادەم سىلىنىڭ ئىچىڭدە بىر مۇنكەر ئىشنى كۆرسە، بۇ يەردە رائانىڭكى ئۆزى ئەسلى مەنە بولغان كۆرۈش، كۆز بىلەن كۆرۈش ئەمەس. بۇ يەردە بىلىش دېگەن مەنىنى ئالىمىز. ئەمدى بۇ يەردە سىلىنىڭ ئىچىڭدە مۇنكەر ئىشنى كۆرسە دېدى. كۆرسەك ئۇ چاغنىڭ ئۆزى ئۆزگەرتىش، بىلسەكچۇ؟ بىلسەك. بىلىپ قالساق، ئۇ چاغ كۆزۈم كۆرمىگەندىن كېيىن، ھە، مەيلى قانداق قىلسا مەيلى دېگەن گەپ چىقمايدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردە رائانىڭكى مەنىسى نېمە؟ ئەلىمە مەنىسى ئېلىنىدۇ. يەنى بىر ئادەم سېنىڭ ئىچىڭدە بىر مۇنكەر ئىشنى نېمە قىپتۇ؟ بىلىپ قاپتۇ. بىلىپ قالدى دېگەن گەپ، كۆزى بىلەن كۆرۈپ بىلدى، ئاڭلاپ بىلدى ياكى ئۇقۇپ بىلدى، ئۆزى مۇنداق ھېس قىلىپ، مۇنداق بىلدى دېگەن گەپ ئام بولغان بولىدۇ. مۇشۇنداق قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللاھقا زىت بولغان ئىشنىڭكى ئۆزىنى ئۇ ئادەم نېمە قىپتۇ؟ ئۇنى بىلىپ قاپتۇ. بىلىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە يەنە مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، ئەمر بىل مەرۇپ، نەھى ئەنىل مۇنكەرنىڭكى دەرىجىسى بۇ يەردىچۇ بەلگىلىنىدۇ. بەلگىلەنگەندىكى قانداق؟ مانا مۇشۇنداق مۇنكەر ئىشنىڭكى ئۆزىنى بىلىپ قالغان بولسا، ما يەردە ئانداق بولۇۋاتقان بولسا، ئۇنى ئۆزىنىڭ قولى بىلەن ئۆزگەرتسۇن. ئۆزىنىڭ قولىنى ئىشلىتىش ئارقىلىق، ئاشۇنداق، ھاراق ئىچىۋاتقان ياكى ئاشۇنداق داپپا-دۇمباق ياكى باشقا ئىشلار، مانا مۇشۇنداق قىلىۋاتقان بولسا، ئاشۇ نەرسە قولىنى ئىشلىتىش ئارقىلىق بۇنى چېقىپ، ئاشۇنداقچۇ قىلىۋاتسۇن. ئۇنى توسسۇن. قولى بىلەن ئىشلىتىپ ئەكىپچۇ مۇشۇنداقچۇ قىلىۋاتسۇن دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ئىش ئەگەر، ئەمدى بۇ يەردە ھەممىمىز مۇشۇنداق قىلىش كېرەكمۇ؟ ئەمدى بۇ چاغنىڭ ئۆزىدە مۇشۇنداق ئىشنى مەن، مۇشۇ ھالەتتە مەن پەيغەمبەر مۇشۇنداق دېگەنتى، مۇشۇنداق ئۆزگەرتىمەن دەپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئۆزگەرتىش ئارقىلىق ئۇ يەردە مانا ئىختىلاپ، ئۇ يەردە ئۆزىدە ئۇرۇش تالاش، ئۇ چاغ ئۇرۇش، ئادەم ئۆلتۈرۈش ئىش چىقىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ يەردە توختاش كېرەك. ئەمدى يەنە بىرسىگە، قولى بىلەن ئۆزگەرتىشنىڭكى ئۆزى، ئۆلىمالىرىمىزنىڭ، بەزى ئۆلىمالىرىمىز دېيىشىچە، بۇ ئىش ئىگىلىرىغا، يەنى ھاكىمىيەت بېشىدىكى ئەمىر ياكى بولمايدۇ سۇلتان ياكى بولمايدۇ رەئىس قاراقلىق ئىش. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام پەيغەمبەر بولغاندىن كېيىن، بۇ يەردە خىتابنىڭ ئۆزى مەلۇم بىر ئىنسانغا ئەمەس، ئىنسانلارنىڭ جەمئىيىتىدە بولغان ھەر بىر تەبىقىگە قارىتىلغان نېمە ئۇ؟ ھۆكۈم. ئانداق بولغاندىن كېيىن، مۇشۇنداق مۇنكەر ئىشنىڭكى ئۆزىنى قولى بىلەن ئۆزگەرتىشكە كىمنىڭ كۈچى يېتىدۇ؟ ھاكىمىيەتنىڭ. يەنى ئىسلامىي ھاكىمىيەتنىڭ كۆزى يېتىدۇ. بۇ ئىسلام ھاكىمىيەتنىڭ ئۈستىگىچۇ دېيىلىۋاتقان گەپ دەيدۇ ئەمدى. ئەمدى يەنە بىرسىگە، ئەمدى يەنە بىرسىگە ئەمدى بۇ قول بىلەن ئۆزگەرتىشنىڭ ئۆزى شۇ ئادەمنىڭكى ئۆزىنىڭكى نوپۇز دائىرىسىگە قاراپ بەكىتىلىدۇ. نوپۇز دائىرىسى، ئەگەر ئۇ ئادەم شۇ ئۆينىڭكى، مەسىلەن، ئەر كىشى بولۇپ قالغان بولسا، ئەر كىشى ئۆزىنىڭكى ئائىلىسى مەسئۇل. بۇ. ئايال بولۇپ قالغان بولسا شۇ، ئىمام بولغان بولسا ئىمام شۇ. مانا بۇ ھەدىسكە ئاساسەن، ئانداق بولغاندىن كېيىن ئۆزىنىڭكى دائىرىسىنىڭكى ئىچىدىكى، يەنى نېمە دېسە ماقۇل دەيدىغان، گېپى ئۇنايدىغان مۇنداق بىر كىشىلەرنىڭ ئىچىدە مۇشۇنداق بىر مۇنكەر ئىشنى ئاشۇنداق بولۇپ قالغان بولسا، دەرھال قولنى ئىشلىتىش ئارقىلىق ئەدەپ يۈزىسىدىن نېمە قىلىپ، ئۇنى ئەدەپلەپ، ئاندىن كېيىن بۇنى شۇ ئۆزگەرتىش كېرەك دەيدۇ. مەسىلەن، بىر ئادەمنىڭكى بالا-ۋاقىلىرى بار. شۇ بالا-ۋاقىلىرىنىڭ ئىچىدىكى ئاشۇنداق ئىش بولغان بولسا، بۇنى ئۆزگەرتسۇن قولى بىلەن. ئەمدى ئىككىنچى بىر ئادەمنىڭكىچۇ، ئۇ بالا-ۋاقىنىڭ ئىشىغا مۇداخىلە قىلالمايدۇ. ئۇ چاغ چاتاق چىقىدۇ ئەمدى. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇچۇ مۇكەللەپ ئەمەس. بۇ ھەدىسنى قاراتقان يېرى مانا مۇشۇ دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن ما ئادەمنىڭ ئۆزى، ئۆزىنىڭكى بالا-ۋاقىسى، جەمەتى، دائىرىسى ۋە نوپۇزىنىڭكى دائىرىسىنىڭ ئىچىگە مۇشۇ قول بىلەن قىلسا، ئىشلار چاتاق چىقمايدىغان يەردە بولىدۇ. ئاندىن كېيىن يەنە بىر ئائىلە ئاشتاق بولغاندىن كېيىن، ئۇ ئادەمنىڭ ئاشتاق بولغاندىن كېيىن، ئۇ چاغ ھەر بىر ئائىلە ئۆزى قول ئاستىدىكى ئىنسانلارنىڭ ئىچىدىن ئاشتاق مۇنكەر ئىشنى كۆرگەن بولسا، مانا مۇشتاقچۇ قىلسۇن. ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەممىسىگە ئاممىچۇ بولغان بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن ئالىمتىم ياكى مەن دەۋەتچى بىر ئادەم دەپ ئاپىرىپ، بىر ئادەمنى بالا-ۋاقىنى مۇنداق قىلىپ، ئۆيگە كىرىپ ئاپىرىپسەن، مۇنداق قىلىپسەن دەپ قولىنى ئىشلىتىپ ئۇرۇپ، ئۇنداق قىلسا قانداق بولىدۇ؟ ئەمدى ئىمان راۋۇرۇسى ئوبدان بولسا، ياخشى ئادەم بولسا ئوبدان بوپتۇ دەيدۇ، ئەمما چاتاقچۇ چىقىدۇ ئەمدى. ئۇ چاغچۇ بولمايدۇ. ئۇ ھەدىسنى قاراتقان يېرى مەن مۇشۇ ئىككى خىل دەپ قارايدۇ. ئەگەر كۈچى يەتمىسە ئۇ ئادەمنىڭ ئۆزىنىڭ تىلى بىلەن ئۆزگەرتسۇن. ئەمدى ئۇ ئادەمنىڭكى بالا-ۋاقىلىرى بار، چوڭىيىپ قالدى. تاياق بىلەن ئۇرۇپ قىلساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بولمايدۇ. بولمىغان ۋاقتىمىزدا چىرايلىق گەپ قىلىپ، چۈشەندۈرۈپ، مانا يالۋۇرۇپ، مۇشۇ ناھايىتى ئىلمىي ئۇسۇل بىلەن ئاشۇنداق نېمە قىلسۇن، ئۇنى ئۆزگەرتسۇن دەيدۇ. بۇ تىل بىلەن ئۆزگەرتىش ئەمدى. ئانى، ئۆلىمالىرىمىز دېيىشىچە ھاكىمىيەتنىڭ ئىشى بولغان بولسا، ئۇنىڭدىن كېيىنكى ماۋۇ ھاكىمىيەتنىڭ ئىچىدە ياشاۋاتقان ھەر بىر ئەھلى ئىلمى ۋە ھەر بىر كىشىنىڭكى ئۆزىگە چۈشىدىغان ۋەزىپە. بۇ ھاكىمىيەتنىڭ ئىشىكى دەپ قاراپ تۇرماسسەن. ئەمدى ھاكىمىيەت قولى بىلەن ئەگەر ئۇنىمىسا تۇتۇپ سولاپ، ئۇنى ئاپىرىپ، ئەنە كېسىپ تۇرۇپ، سولاپ يۈرۈپ، ئۇرۇپ تۇرۇپ، ئاندىن كېيىن ئۇنى ئۆزگەرتىدۇ. زادى ئۇنىڭ ئىشى. ئەمما ئۇنىڭدىن كېيىنكى جامائەتلەرچۇ؟ ھەر بىر پۇقرا. ھەر بىر پۇقرانىڭكى ئۆزىگە ئەگەر ئاشۇنداق بىر ئىش بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەر بىر ئادەم تىلى بىلەن، تىلى بىلەن بىر-بىرسىگە دېيىش ئارقىلىق، ئاغىنىسىگە، تۇغقانلىرىغا، بالا-ۋاقىلىرىغا مۇشۇنداق دېيىش ئارقىلىق، ئاشۇنداق خاتا ئىش بولۇپ قالمىسۇن، ئۆزگەرتسۇن. بۇنى قاراتقان يېرىچۇ مۇشۇ دەيدۇ ئەمدى. ئەگەر ئۇ تىلى بىلەنمۇ ئۆزگەرتىشكە كۈچ يەتمەپتۇ. كۈچ يەتمەيدىكەن، ئۇنىمايدىكەن، تەبلىغ قىلغۇزى ئۇنىمايدىكەن. يا توسۇۋېتىپتۇ، مەسىلەن، كاپىر يەردە ئىشلەپ، شۇ ياشايدىكەن. يا ئۇ گېپى ئۆتمەيدىكەن، ياكى ئۇ ئىش قىلىدىكەن، بۇ ئىش قىلىدىكەن. ئاشتاق بولۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە قانداق قىلىدۇ ئاندىن كېيىن ئۇ ئادەم؟ فەبىقەلبى. ئۆزىنىڭكى قەلبى بىلەن ئۆزگەرتسۇن. قەلب بىلەن قانداق ئۆزگەرتىدۇ؟ قەلب بىلەن ئۆزگەرتىش ئارقىلىق بۇ ئادەم ئاشتا خاتا ئىش قىلغان ئادەم ئۆزىنى، مانا ئۇ گەپ-سۆز، ھەرىكەت، مۇئامىلىدە بۇ قەلبىدە ئىپادىلەيدۇ. ئىپادىلەپ ئۇنى گەپ قىلمايدۇ، ئالىيدۇ، مەسىلەن، قەلبىدە سەت كۆرىدۇ، مېڭىش تۇرۇش بۇنى بىلدۈرىدۇ، چەتكە قاقىدۇ. بۇ ئارقىلىق ئاندىن كېيىن بۇ ئادەم مۇنكەر ئىشنى نېمە قىلىدۇ؟ ئۇنى ئىنكار قىلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئا ئادەم زەربە بەرگەن بولىدۇ. بۇ ئارقىلىق ئاندىن كېيىن نېمە بولغان گەپ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا بۇ بىر ۋەزىپىنى ئادا قىلغانچۇ گەپ. لېكىن دەيدۇ. ئاشۇ قەلب بىلەن ئىنكار قىلىمەن دەپ، قولنى ئىشلىتالماي، ئاشۇنداق ئاغزىنى ئىشلىتالماي، ئاشۇنداق بىر جەمئىيەتتە ياشاپ، قەلبىمنى سەت كۆرىمەن دېگەن گەپنىڭكى ئۆزى بىلەن قىلىش بۇ ئىماننىڭكى ئەڭ ئاجىز قىسمى. يەنى ئىمانى ئاز دېگەن گەپ. ئۇ ئەسقاتمايدۇ، كۈچى يوق ئىمان دېگەن گەپ بولدى. ئەگەر كۈچى بار ئىمان بولغان بولسىچۇ، مانا ئۇ ئادەم ھاكىمىيەت قۇرۇپ، بىر ئەمىرنى تىكلەپ ياكى بولمايدۇ، ئەمىرنى تىكلەپ بولغاندىن كېيىن، مانا رەسمىي ئىسلام مۇسۇلمانلارنىڭ ھوقۇقىنى كاپالەت قىلىپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئاغزى بىلەن مۇشۇنداق دەۋەت قىلىپ ئۆتۈشكىچە ماڭىدىغان گەپ. ئەمدى بۇنىمۇ قىلالمىغاندىن كېيىن نېمە بولدى ئەمدى بۇ؟ ئىمان ئاجىز بولدى ئەمدى. ئەگەر ئۇنىڭغا رازى بولسىچۇ؟ ھازىرقىدەك. ھازىرقىدەكچۇ؟ مەسىلەن، نەئۇزۇبىللا، ھەممىسى ئۇنداق دېمەيمىز. مانا مۇشۇ مۇنكەر ئىشنىڭكى ئۆزى، ئۇنى كۆز يۇمۇپ، مۇشۇ ئائىلىسى تارتىپ كىرىپ، ئاشۇنداق ھېچقانداق بىر گەپ قىلماي، يەنە شۇ ئاشۇنداق بولغاننىڭ ئۆزى بۇ نېمە بولۇشى ئۇ؟ مانا بۇ ئىنكار قىلىپ ئۆزگەرتىش ئۈچۈن ئۇنىڭغا ھېچ بولمىدى دېگەندە، ھەر تەرەپتىن ئۇنى بىلدۈرۈش كېرەك. گەپ، سۆز، ھەرىكەتلەردە. ئەمما ئۇنداق قىلماي، يەنە ئاشۇنداق مېڭىشنىڭكى ئۆزى، بۇ ئىمانى ئاجىز بولغان بولسا، ئۇنىڭ بىلەن ئارىلىشىپ ئوبدانكەن دەپ يۈرۈپ، ئۇنىڭ بىلەن ماقۇل دەپ ماڭغان بولسا، ئۇ ئادەم ئىمانى نېمە بولىدۇ؟ يەنە بىر ھەدىستە، مانا مۇشۇنداق بولۇپ قالغان بولسا، بۇ ئادەمنىڭ ۋۇجۇدىدىن بىر كىچىكچىلىك بىر ئىماننىڭكى سىرىچۇ بىر نېمىسى يوق، ئەسىرى يوق دەپ ھەدىسى بار. شۇ مەزمۇن ھەدىسىچۇ بار. ھەببەتى خەردەل. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ئىماننىڭكى ئۆزى ئۇ ئادەم ۋۇجۇدىدا مۇشۇ كىچىك ياكى زىغىرچىلىك ئاشتاق بولۇپ قالغان بولسا، بۇ كىچىككىنە بولغان ئىمان نېمىگە پايدا قىلىدۇ؟ يەنى دېمەك، بۇ يەردە مۇنكەر ئىشنىڭكى ئۆزىگە ئىنكار قىلىپ ئۆزگەرتىشنىڭكى ئۆزى مۇشۇنداق نېمە ئۇ مۇھىم. بۇنىڭكى دەرىجىسى ئاشۇنىڭغا نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئەمدى بۇ يەنە بىر مەنە ئېيتساق، يەنە ئىككىنچى مەنىنىڭكى ئۆزىنى، مەسىلەن، ئائىلىسى، كىم كىم ئۇ دەپ ما مەنە ئېيتقان ۋاقىتنىڭ ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئادەم تىل بىلەن قىلسا، قول بىلەن ئۆزگەرتكەن بالا چوڭ بولۇپ كېتىپتۇ يا نېمە بولۇپ كېتىپتۇ، يا قېچىپ كەتكەن، شۇڭا چىرايلىق گەپ قىلىمىز. ئەمما ئۇنىمۇ قىلماي، ۋاي بالامكەن، ئانداقكەن دېسەك، ئۇ چاغدا ئۇنىڭمۇ كۈچى يەتمەپتۇ. ئاغزى بىلەن قىلمىسا، ئۇ چاغدا قەلبىمىز نارازى بولۇشى كېرەك. ھېچ بولمىسا قەلبىمىزدە بالىلىرىمىزغا بۇنى ئۇقتۇرۇپ، تۇغقانلىرىمىزغا تۇرۇشى كېرەك. ئاندىن كېيىن بۇ ئاجىز ئىمان بولىدۇ. يەنى ئاجىز، ئاز ئىمان دېگەن گەپ. يەنى ئىماننىڭكى ئاجىز ئىكەنلىكى، يەنى ئىماننىڭكى ئۆزىنىڭكى كۈچىنى كۆرسىتىش، يەنى مېۋىسى ئاجىز دېگەن گەپ. ئاراچ قەلبىدە نېمە قىلالىدى؟ ئىنكار قىلالىدى قەلبىدە. ئەمما كۈچلۈك ئىمان بولغان بولسا، تىل ئارقىلىق، قول ئارقىلىقچۇ قىلاتتى. بۇ رەسمىي مېۋىسى بەرگەن بولاتتى. ئىككىنچى ھەدىس. ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. يوق، ھېچقانداق بىر پەيغەمبەركى بۇنى ئاللا تائالا ئۆزىنىڭكى ئۈممىتىدە، مېنىڭكى ئالدىمدا، ئۆزىنىڭكى ئۈممىتىگە ئەۋەتكەن ھېچقانداق بىر پەيغەمبەر يوق تارىختىن بۇيان. مانا تارىختىن بۇيان. مەگەر بولسا، شۇ پەيغەمبەرنىڭكى ئۆزىنىڭكى ئۈممىتىنىڭكى ئىچىدىن ھاۋارىيلىرىچۇ بولىدۇ دەيدۇ. ئەمدى ھاۋارىيلىرى دېگەن گەپنىڭ ئۆزى بۇ يەردە ناھايىتى جىق مەنى نېمە قىلىدۇ. يەنى ھاۋارىيلىرى بولىدۇ دېگەن گەپ شۇ پەيغەمبەرلەرنىڭكى ئۆزىگە ئايرىم، مانا ئۆزىگە ئايرىم ئىنسانلار قىلىپ، مۇشۇنداق خالىس، مانا ئەڭ ساپ كىشى ھەم مۇخلىس دەپ ئاتىلىدىغان نېمىلەر ئۇ كىشىلەر. مانا ئۇلار ھەر قانداق ئەيىب نۇقساندىن، پەيغەمبەر نېمە دېسە ماقۇل دەپ ئاشۇنداق قىلىدىغان كىشىلەرنىڭكى ئۆزىچۇ شۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن بۇ پەيغەمبەرنىڭكى ياردەمچىلىرى، مەسىلەن، مەدىنەمدىكى ئەنسارلار دەيمىز. مانا مۇشۇلار دېگەن مۇنداق مەنىمۇ دەيدۇ. بەزىلەر بۇ مۇجاھىدلار دەيدۇ. يەنە بىرلەر ئاندىن كېيىن، يەنە بىر مەنىدە ھاۋارىينىڭكى مۇشۇنداق بۇزۇلۇپ كەتكەن نەرسە بولسا، ئۇنى ئىسلاھ قىلىدىغان كىشىلەر. شۇ پەيغەمبەرنىڭ ئۈممىتىدىن چىققان دەيدۇ مانا. مانا دەيدۇ پەيغەمبەر، ھەر قانداق بىر پەيغەمبەر بولىدىكەن، مېنىڭ ئالدىمدا ئەۋەتكەن ھەر قانداق بىر پەيغەمبەرنىڭكى خۇسۇسىي كىشىلىرىچۇ بار. مانا بۇلار ئاشۇ جىھاد قىلىدۇ، پەيغەمبەرنىڭ ئەمر پەرمانىنى يەتكۈزىدۇ، ئۇ نېمىسى ماقۇل دەيدۇ، مۇشۇنداق قىلغان بىر كىشىلەرچۇ بولغان. يەنە بىر مۇنچە ئەسھابلار بولغان. پەيغەمبەرگە ھەمراھ بولۇپ، مانا شۇ پەيغەمبىرىمىكەن، ۋاي كېپتۇ دەپ ئاشۇنداق ھەمراھلارچۇ بولغان. مانا بۇلار قانداق قىلىدۇ؟ مانا بۇلار، مانا ئۇ پەيغەمبەرنىڭ سۈننىتىنى تۇتىدۇ ۋە پەيغەمبەرنىڭ ئەمرىگىچۇ ئەگىشىدۇ. مانا مۇشۇنداق نېمىلەر بولغان، مانا ھاۋارىي ئەسھابلارچۇ بولغان پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ساھابىلىرىدەك. ئاندىن كېيىن جەزمەن قىسسە. مانا قالىدۇ ئۇلاردىن كېيىن. ئاش پەيغەمبەرگە ئەگىشىپ مۇخلىس ئاشۇنداق ساھابىلىرىدىن كېيىن مانا بىر مۇنچە خۇلۇپلار، يەنى قالدۇقلار بولىدۇكى، ئۇلار دەيدۇ، ئانداق بىر نېمىسىنى قىلمايدۇ. ئۆزى قىلمايدىغان نەرسىنىڭكى ئۆزىنى. ئاندىن كېيىن نېمە دەيدۇ؟ دەيدۇكى، ۋاي ئانداق قىلىڭلار، مانداق قىلىڭلار دەيدۇ، ئۆزى ئىجرا قىلمايدۇ. ۋايلا قىلىدۇ، ئۇلار ئانداق بىرنى بۇيرۇلمايدۇ. پەيغەمبەرلەر تەرىپىدىن بۇيرۇلمىغان نەرسىنىڭكى ئۆزىنى ئۇلىچۇ قىلىدۇ. بۇيرۇلمىغان نەرسە نېمىتى؟ ھارام نەرسىتى، مەكرۇھ نەرسىچۇ ئۇدى. مانا ئۇنىچۇ بۇيرۇلمىغان، ئۇنىچۇ توسۇلغان ئاش نەرسىنىڭكى ئۆزىنى بۇلار نېمە قىلىدۇ؟ ئۇلار قىلىدۇ. كىچىككىنە بىر دۇنيالىقنى دەپ، كىچىككىنە ئابرۇي ئىناۋەتنى دەپ، كىچىككىنە بىر پۇلنى دەپ، مانا ۋاقىتلىق بۇ دۇنيانىڭ مەنپەئەتىنى دەپ، مانا ئاشۇنداق ئىشلارنىچۇ قىلىدۇ بۇلار. دەيدۇ. دېگەندىكى بىز مۇشۇ ھەدىسكە قاراپ باققىلى. مانا سەلەپلەرنىڭكى دەۋرىدىكى ئىنسانلار قانداقتى؟ مانا ئوقۇۋاتىمىز ساھابىلەرنىڭكى تارىخىنى، ساھابىلەر رىۋايەت قىلغان ھەدىسنى. شۇنداق ساھابىلەر، مانا شۇ ھەدىسنى قاراپ باقتۇق، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سالامى بەرسە مانا ساۋاب بولىدۇ دەپ مىشكاتتا ئوقۇدۇققۇ ئەمدى. ئاشۇ ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئاي، بازارغا بېرىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېگەن بولىدۇ، بىر ساۋاب بېرىۋالىمەن دەپ ئەتىگەندە قوپۇپ ھەر كۈنى بارىدىغان ئىشقا ئەمەسما؟ مۇشۇنداق قىلىدىغان كىشىكەن. ھازىرچۇ ئۇنداق قىلىش بولامدا؟ كىم قىلىدۇ؟ مۆجىزىدەك بىر ئىشتا ئەگەر چىقىپ قالسا. ئەمدى مۇشۇنداق كىشىلەر چىقىدۇ، يەنى پاسىق. مۇشۇنداق كىشىلەر چىقىدۇ. ئانداق بولغاندىكىن دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، بىر كىشىگە جىھاد قىلسا، ئۇ كىشى ئۇلارغا قارشى ئۆزى قولى بىلەن جىھاد قىپتۇ. ھەي، نېمە دەيسەن سەن؟ سەن مۇئمىن، مۇسۇلمان تۇرۇقۇن، ھە؟ قۇرئانى كەرىم ئايىتى قىل دېسە قىلمىساڭ، قىلما دېگەننى سەن قىلىۋاتساڭ، بۇ قانداق بولىدۇ دەپ قولىدىن ئىش كىرىپ، مۇشۇنداق كۈچ يەتكەن بولسا، ئۇ چاغ ئىش تاپقان بولسا، ئۇ چاغ ھەقىقىي مۇئمىن بولىدۇ. ۋە بىر كىشىكى ئۇلارغا قارشى تىل بىلەن جىھاد قىپتۇ. مانا تىلنى سۆزلەش ئارقىلىق، دېيىش ئارقىلىق، يېزىش ئارقىلىق، سەن مۇنداقسەن مۇسۇلمان ئەمەس، مۇنداقسەن مۇئمىن بولمايسەن، توغرىنى قىل، سەن مانداق دەپ ئاشۇنداق دېيىش ئارقىلىق ئاشۇنداق قىلغان بولسا، مانا بۇ ئادەم ھەقىقىي مۇئمىن بولىدۇ. ۋە بىر ئادەمكى جىھاد قىلغان بولسا، ئۇ ئادەم ئۆزى قەلبى بىلەن. قەلبى بىلەن جىھاد قىپتۇ. يەنى قەلبىدە ئۇ ئادەم سەت كۆرۈپتۇ. قەلبىدە ئۇنىڭكى نېمە ئىكەنلىكىنى يەكلەش، مۇشۇنداق نېمە ئارقىلىق بۇ ئادەم ئىپادىلەپتۇ. مانا مۇشۇنداق قىلغان بولسا، ئۇمۇ نېمە بولىدۇ؟ مۇئمىنچۇ بولىدۇ. ئەمدى، لەيسە ۋەرائە زالىكە مىنەل ئىمان ھەببەتۇ خەردەلىن. مانا بۇنىڭدىن باشقا، بۇنىڭ ئارقىسىدا ئىماندىن مانا كىچىكچىلىك بىر دانچۇ يوق ئۇ ئادەم. ئۇ ئادەم قولىدىمۇ قارشى تۇرماپتۇ جىھاد قىلىپ، تىلىدىمۇ قىلماپتۇ، دىلىدىمۇچۇ قىلماپتۇ. دىلىدىمۇ قارشى تۇرماپتۇ. ئاي نېمىتى، ھازىرقى زامان مانداق بولۇپ كەتتى. ھە، قىلسا ئۆزىنىڭ ئەركىنلىكى، ھە، بوپتۇ، دەپ كۆزىنى يۇمۇپ، مانا ئاشتاق تۇرغان بولسا، بىر كىچىكچىلىك ئىمانى بار بۇ ئادەمنىڭكى ۋۇجۇدىدا دېگۈدىچۇ بولمايدۇ دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن بىز قانداق قىلىشىمىز كېرەككەن؟ ئەمر بىل مەرۇپ، نەھى ئەنىل مۇنكەر، مۇشۇنداق ئىش بولغان بولسا، مانا نەھى ئىش بولغان بولسا، دەرھال كۈچىمىز يەتكەن قەدەر ئامال بار، ھەر بىر ئائىلىنىڭكى مەسئۇلى، ھەر بىرىمىز بىر-بىرىمىزگە مەسئۇل. مۇشۇنى نېمە قىلىشىمىز كېرەك؟ تۈزەششۇ كېرەك. مانا مۇشۇنداق بىر ئومۇميۈزلۈك، مۇشۇنداق شاۋقۇن، مۇشۇنداق مانا بىر دولقۇن ھالەت كەلگەن بولسا، كەلسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە جەمئىيەت ئومۇميۈزلۈك يەنە ناھايىتى ياخشى بىر جەمئىيەتكە كېلىدۇ. ئەمما مانا مۇشۇنداق ئىشلارنى توسماي، ئۇ چاغنىڭ ئۆزىدە قىل دېگەننى قىلماي، قىلما دېگەننى قىلىپ، مانا ئاشۇنداق ئالىملىرى ئەسلى ئالىم دەۋاتقان، داموللا دەۋاتقان ئەسلى، ئەھلى ئىلىم دەۋاتقان ئەسلى، ئوقۇۋاتقانلار ئەسلى. ئۇنىڭدىن باشقىلار ئاشۇنداق، ئاشۇنداق ئەسكى، ئاشۇنداق، ئۇ تېخىمۇ ئاشۇنداق، ئاشۇنداق بولغاندىن كېيىن، ئۇ چاغدا جەمئىيەت قانداق بولغان گەپ؟ تۈزۈلەمدۇ؟ بۇزۇلىدۇ. بۇزۇلغاندىن كېيىن ئاندىن كېيىن پۈتۈن ئازاب-ئوقۇبەت ھەممىسىگە چۈشۈپ كېلىدۇ. كەلگەندىكى ۋەيرانچۇ بولىدىغان گەپ. ئانداق بولغاندىن كېيىن ھەر بىر ئادەمنىڭ گەدىنىگە مانا مۇشۇنداق ئەمر بىل مەرۇپ، نەھى ئەنىل مۇنكەردىن ئىبارەت بولغان بۇ ۋەزىپىنىڭكى ئۆزىنى مەن قىلمايتتىم، ئا قىلسۇن، ما قىلمىسۇن دېسىچۇ بولمايدۇ. ھەر بىر ئادەمنىڭ ئۈستىگە گەدىنىگە مەسئۇل بۇ دېمەكچى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسىدە. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.